هلو يلخون دي يلخون حادنتنا سمعك كيتنا حتى قلتنا حراي أريدات دمارة حجي سمع الله اسكسمع أنت حد اسمع الله أوكي حراي مرة ملاش حوي الله قاعد معك أوكي حراي مرة ملاش حوي تصبغي خامل لي سكالي أبتا مسألة تتحدث عن تحت حتى كي ولا ما يكي وردكو نحن حتصرنا بلنا خلتنا انت أشمو نابنت بحرز زخونتات زمقت أمو بزح أبياتات بزح تأشموتات تقاوموتات كله خمسغل ردو كابعتهم حدا دحر ذكرهم كان يبونا برهان أبرهيو السوء أبلت عسرت شو عت مسكرم تأثير الله زي كفلت كوينو ولا عالم دفلت كوينو بسنك زي زورد زلت مالس أبيا ما تحسها منه مالس خنيجر كخمزي كبر بزبهال كابزي عباية سقع زنا أسه ما أسرتي الله ده حجي كم يخيد الله ما أسرتي نزخونة هذا أيك بولون يوم يلوم نزأمنهم سبب كم ينتهي قبر له يأسر له كم يخلون هذا بالله أبتم إرتراوي سمعت زلوهم الزخونة هذا زي أيوات أناني وزولو زي كاتات دك هاجر انتهي خيد الله سقع حجي ناي أبونا برهان أبره وسيخك دحريو كم يمثل الله خونة هذا كم زول خي حجي برهان أبره قررت وساني وشي أول ما سنو خافوا تيجي يعني أتجزيتي فريقنا هنا لغنا ما يقدر كم تسر مالتي أتيك هلا من زين أنتي نجري فلت هذا كابتي دهري كمبيوتر من الزمار تماهري ناتو لغنا اللي اعتزالي لغنا نقدر كم زمات فلتي أنتي زبل وساني شو وسينو هذا نقدر كم جبر لذي هنا بوشتنا نغير بوشتنا نفعلت حدا نقرتا نقدر سلازي حزبنا زر انتاي ما زبلنا مسرحتي يدلو مالتي حدا نقدر مازي اتليست لا تاريخ خفلتن تقم انتاي مهان خفلتن او زي الحب الله مالتي بر تي كم زي هنا دايركت يخون زي يلم كلك خدام ماتو انتاي بحال عبد طلع عشاء يقول لك بحال مش ولا حراي صبو كستاي كني نابنت حجي انتاي قاطم الله مثل كان سمعوا زلنا قال حدا غزي بعل كوستوز بحالو جنرالات تقاويمو مولو خبحال صنح دحار እንደገና እሳት ፍሽል حدا غزي حغوس قبر هيوت كشا نتعد قديفو وصيلو تبل ملوشو حجي يرأ قال بحقي أبتم لعلوت سب السلطانات بفلايك حيلتاز مكل خال عند حد قال تري روساني وسيوسي لو تخمس كم زخيل أبزها أبتهاجر كقوات أراك بزخيل تهاجر حقي أب زي نجسولو فعلوا لنا تبز على الرلوسي حيلتات مكل خال يو وحس ما يتهاجر أو وش حيلتات مكل خال كابل علوت سقع تحت وت حلفتي سمعتات كريم مثل لك حجين تايو معناونا مكل خال نيرنا دينا بحال شاخت في أوغل لقا كم سيرول خال بيرترا أنت أنا خدت ونتي دلو هذا وأنت نقدر دليل ناتو أورجاني زخانة بوشل زخانة حسابات دليل مالتي زي أكلا بدم حلفت نداري ما يفهم كم عندي زبنا نلبش ما يبي قطع تبعد يلا أنا ساعد جزاء هو مالتي تتبعد زي ما لو أنت ولا كم حكمتهم كله في الوقت كم تقيمهم قال ولا وني هنسمينا كاب حلفت 50 كاب قدم يزيد فوق متواعد إجابتي ولا هو اللي قيلني نسمع بقولوا أنت تركونا ممكن أنا دبيت ولا من بس تبعت رخيبهم تخطينا ولا خدتي من الأسئلة وخدتي تعدلت كله بقولوا بقول فيدباك مالتي لذي هذا ما قال في النقيح مالسي ممكن نقيح عندي أوريدي تنسي عند حلنا نقول أنا the driving force كاب إذا لو كاب شيء مالتي تاريخ تفهم مالتي كم عبيتي جد كم زبالكم عنتوي بثلاث أساس حروف فرقوا كم بنا بعد بلهن غيباتهم فرقوا بنا خط وسوون عملنا دي عملنا دول نقرأ لهم نعتقد أن يشربوا نعتقد أمشي مثل خليه دول دقيقة جيب تأماني تفتح لله تخلي خط عمل تخلي لا تحسوا عنه في حد سؤال اوكي صبو
قريبه كلتا حتى تريفنا نلو قالوت كا عدل كهب انتي حانت حتى انت حتى كاد اللي بس لك مرب ملاش حوي اي ثينك دت كما كلنا طراينا زهزب خنصرلو منتي لناينا ابتي مجمرتا سلام استاوجل اوان دحريو حد ورحي دحر جلص انيحكا بريتات كورد كم زلو تزاز تحلاليفو نيرو اي ثينك جايكا حبريتات تيبصحنا بريتات كورد كم زلو طراي يكون ابغى محدراتون بريتات يركبولو زوم عبيتي انتي عقور سراويت جلز بحالو يركبولو زبحالو نسمع نيرو ابغى جل غزيون كل سراويتنا ايرترا كل بريت وريدو بقى سلاماوي هيوت خمر يتدليو عدو سرع تدليو خير ناتو غداي زبل ورتاتو يفنو نيرو حجي كنا قربا غزي تعليم اب اكسبو يكايد كم زلو كل خمس نبرو خمس قصل لو تخم زي هلو تبيلو معرف اللي حكي اينا يتحكي تناي قدام ايدي تخال اي حكي اوكي انت ابتي مجمرتا حتى هاخو توحيد زغا انت يكون ابتوشتي بغير منقسمة فانكليت فانكشن أسيد والتبوغين كساعتي الأمان كساعتي مقالسي يقولون عبدنا لسيد علم وين فانكليت تايبينيرو لو تخمت تخينو كاتهم لسيد ودخينو ستيل تدرك الزلو مالتي لو من هيك سألوك تمتع كمفتي أبيدو خمزلا بيدو حبيرو عني نسو يوزنا سألوك تمتع كي ركب تقول ميرا فانكليت مالتي شعوري عن مسبات أحد أو مسبات أحد كو جميرا من قريب مالتي مسبات دهريو هندا بتكا دهري كذا شكل تسمر كلمة تسمر قانا مالتي እንታይ ተፈቂሩ ከም ዘለዎ ቤቲ በገለ መስካሎት ዝፍለጥ ከም መስካሎት ዝሆነ ነገር ግዲ ተፈቂሩ ኮይኑ تعليم ተበጊሱ ማለት እዩ ስለዚህ ኣብ ውሽጢ በቲ መንእሰይ ከም ዝብልና እንቅስቃሳሉ ፓምፍሌታት ዝርጋሕ ነይሩ ፖስታት ዝንተር ነይሩ ግን ዳ መንእሰይ ዘተኮረ ማለት እዩ ኣብ ውሽጢ እስኮም ዝርጋሕ ነይሩ ፓምፍሌታት ገለበለ ወይ ፖስተራት ፓምፍሌታት ኩሉ ዋናቱ ስእሊ ለምን ሰደልኩም خير تحسو انتي بالمالتنا ابنت مثالي هو قالو عنده تي يسالني كذلك سالني مشتبه رحنا مسحادنتنا تراغبيخا مس اخر محل البيقات تزد السئلتات نقبرو دغبانا ነገር እንድራሎ مس اخر راغبيخا كل راغبينا ግን بحفشاتي تتحسو حزبسي ابزي زلنا حتى حتون ህዝብና ኮይኑ ዝሓቱ ሕቶን ዝርጋሕ ፓምፍሌታት ኣብ ህዝብን ሓደ ንምዃኑ እንደይ ምዃኑ ንምፍላጥ ኢለ ገለ ገለ ካብቲ ትሕዝቶ ናይቲ ፓምፍሌት እንታይ ይብል ሕጂ ካብቲ ትሕዝቶ ናይቲ ፓምፍሌት እንታይ ይብል እቲ ሃገራዊ ውድበት ዝበሃል ወይ ከዓ እቲ ዋርሳይ ዝበሃል ሓደ ቀላሲ ናይ ኤርትራ ምዃኑ ተረካቢ ሃገር ምዃኑ ምስ ይከኣሎ ኮይኑ ከዓኒ ናይ ዋሕቲ ኤርትራውያን بموضوع نسوق النقطة معناته ذكرت ورساي اللي يقولوا كم تقال سن جزء كم تقال سن كم تمزمزن أبرسيوخا تمزمزن ذكرت ورساي تمزمزيو السطر الفوتو السطر يسأرو يسأل مسجد بخينه يزبط ناتو ولا تهزب زخونن نهزبون عبرهم زجاج كلام زل عكبا نسو ترايوت كفتر خمت شجر ناتو هذا ناتو شجري ناتو نسيتي زي كنزر والبوتو بشيطان بتشيطو خان هران هذا تسلزون يكون راو حدا يقولون وانين زي يقولون نسي بزبون تمسسالي لازم نزبو قد احنا نزغل زي انكو حيلي والسايد يكالغا ناي واحد كين يرفع زبابره ناي واحد علامه زي نبرو يكالون ኤርትራ ስልጥንትን ማዕበልትን بتاريخ حركامن كبراز زي كان بنورنا حكي يكالون مخ استكلنا زي انا كدحنا واحد كله تبايلو كان سيكالو كان قد سيكالو تكرمشو وسيكالو متنسى هنيرو نزل بامفليتات زمسترأي تسرعت نزل قناتات المتقواس مدخام انتي تعرفها تقدرالو
ذا سؤال حجتي حناتو حيلو بعرف قاعد صرونا يمدلاي تقولو يدبرالو تعليمات يدبرالو أكثر تجربة قبل مالتي سيوتي عندي قل at the end of the day حزب السبب السعر حزب تشكنو نتي حزبنا يسوي إيرتراق تشكنو كت قوتشو عيدقلنا ثوراق إيدو سعر كل جديد في حكي إيدو سعر at the end of the day مناتو لازم خيار كلمة حزب إيرتراق زنورو سلازخونه طرح نبتدواره زخدو لجزء مهاني مناتو ورساي بزب أموني لازم زكالكلي والجزبي أبزب زلي كارو مالتي حزبي قوي متي أما نقول حزبي إندلو بعلم حزبي تقولي تناهي حزب خاني تناهي لك الفول حزب الفولتون نتيجة كونهم يقولون لك الفولتون كا نسمتهم ورساي سلازخونه مثل بازراي ولا تبازرايين ورساي سلازخونه ويكالو ورساي ويحزبي ስለዚህ ህዝባዊ ወርሳ ይቃሉ ንሓድነትን ዲሞክራሲን ዝብልቲ ውዳበሎም ወላቲ መግለጻቱን አለው ማለት ነው አዋ ጽቦ ካለ እንታይ ካሓተ ካደለ መስለካ ናብነት ኣብዚ ዝሓጽር ግዜ እንታይ እንሰማዕ ኣለና መስለካ እቲ ስርዓት ከምዚ ካብ ዝተኣታተወሉ ግዜ ጀሚሩ ህዝቢ ክጠራጠር ስለ ዝጀመረ ንኣብነት እዚኣ ካበይ ወስዳ ዘለኹ ካብ ዝሓለፈት ሶኒ ሶሉስ ኣብ ኣሰና ዝተመሓላለፈት ዜና እያ ዝሓቶ እዚኣ ወስዳ ዘለኹ እቲ ስርዓት በዚ ዓዲ ይሸጥዎ ኣለዉ ዓዲ የረክብዎ ኣለዉ ብዝብል ህዝቢ ስለ ክዛረብ ስለ ዝጀመረ ተሻቂሉ እቲ ስርዓት ሰንበት ኣኼባ ይገብረሎም ከም ዘሎ ኣብታ ኣኼባ ከዓ ክልተ ነገራት የዘኻኽሮም ከም ዘሎ ተቐዳመይቲ ንሕና ህዝባዊ ግንባር ኢና ህዝባዊ ግንባር ከዓ ዓዲ ናይ ምሻጥ ዕላማ ይነበሮን ስለዚ ንዓና ዓዲ ይሸጥሎ ኢልኩም ተሓሚና ኣለኹም እዚ ደው ኣብልዎ ደይከውን እዩ ኢሉ ኣብ ኣኼባታት ንህዝቢ ይሕብርን የጠንቅቕን ከም ዘሎ ካልኣይቲ ትግራይ ማዕቢላ ካብ ኤርትራ እንዳልኩም ትዛረብዎ ዘለኹም እዚ ዝሓለፈ 20 ዓመት ንሕና ኣብ ኩናት ኢና ነርና ከመይ ጌርኩም ክንምዕብል ትጽበዩና ከምኡ ኢልካ ትግራይ ማዕቢላ ኢልካ ምዝራብ ኣቋርጽዎ ዝብል ከም ዘሎ ኣብ ገለገለ እዋን እውን ካብ ትግራይ ቀንዮም ዝመጹ መንእሰያት ዋላውን ትሕቲ ዕድመ ዘለዎም ይእሰሩ ከም ዘለው ይሕበር ኣሎ ብዛዕባ ዘለካ ፍልጦታ ይመስል መረብ ምላሽ ሓወይ ሕትሱ ናግዲ ናቱ ኣባቕ ጽበት ዘሎ ኩሉ ግዜ ሙስሊም ሰነታት ከዓ እሺ ማለት እጅግ በሁሉ ድፊት ተፈጥሮ ስለደለ ይዘረካዝ ናቱ ድፊት ተፈጥሮ ውሽጥኻ ድፊት ተፈጥሮ ማለት ስለዚህ እዚ ሆነ ሓደ ካብቲ ተቀጥ ተፈጥሮ ዘሎ ናቱ ከምዚ ይብሉ እንደምዳር ኮይኑ ሓደ ሰፈር ሓዲሩ ወንጀል ገለ ተጣረተ ህዝቢ ሓዲሩ ወንጀል ይፈልጣሉ ማለት ስለዚህ ሓደ እዚ ኣነ እንታይ ይብሉ ኣሎ እንዲ ወላ ከቅድ ምንሪት ኣኺባታ ወላ ጆና ጽዕቆም መሆን ቆለ از end of the day ግን ህዝቢ ይخسر ማለት ኣብ ናይ ምፍራሕ ደረጃ በጽሕሎ ማለት ናይ ጭንቀት ደረጃ በጽሕሎ ናቱ እቲ ህዝቢ ብሙሉኡ ኣብ ዓረኻ ዘሎ ከም ዘሎ ዘርኢ ከናትነት ኣኺባት ወይ ውህደት ቆሞት ብልፈልካ ታዓደ ህዝቢ መገዲ ከም ዘሎ ይኸትር ማለት ናቱ ነቲ ህዝቢ ክዘረብዎ ከሎ ህዝቢ እዚ ተሓቅነት ከም ዝሓዘን ሓደ ነገር ጠርቂሩ ሆን ዘሎ ዝኾነ ህዝቢ ካ ተሽቆይ ትኽእልና ተልሎ ትኽእልና ተሓቂ ኣብ ህዝቢ ስለ ዘሎ ማለት ለዚ ክገብሩ ኩሎም እዚ ግን ህዝቢ ገዝ ኣይካለይ ምክንያቱ ንሕና ስልጣኔና ኣሰልጠና እንደይኮነስ ኣብርሽና ኢና ንስልጣን ኣብርሽና ማለት ገዛ ኣብርሽና ኢና ትካላት ኣፅና ኢና ኢንዱስትሪታት ኣፅና ኢና ከም ናይ ጤልያን ዝነበረ ኢንዱስትሪታት ያራልን ናይ መስማርን ናይ ክሳይድን ከም ነዚ ተኸሳሊኡ ዝኽእላ ከማ ኣይተገባን ምንታይ ክሳዕ ክንዲ ዝብል ኤርትራ ተጨኪንኩም ተሰዓርካ እውን ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ድሕሪ ኩናት ካሊኻሲ ኩናት እኮ ንሓን ናይ ብረት ኣይነበረን ነበር ናይ ኩታ ዋንዳር ኮይኑ ተሰዓርካ እውን ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ድሕሪ ሳንቲም ደብልካ ተሪፍካ ህዝብካ እንድሕር ሳንቲም ተሪፉ ኣብ ኩናት ኣለኹ እንዳበልካ ተሰዓርካ ኢኻ ኦሪጅ ማለት እዩ ምክንያቱ زغان هزبخان بروميس دحر نيركا انا راك هزبخان كنت بروميس اتليست ات ملسي كمان حيسكا كتحزن يركا ولا اي هالو خاسي ولا بالزربه ما تطلع كم خمسه لا تكون هنا قلت لك هذا ومش زينا بريخات زخيت له هذا زي كان اب ناي تشنكت
ናይ ተስፋ መቁረጥ ነይሩ ያ ናይ መጨረሻ ተሓተይክ ሓተካይ በቃ ኣነ ወቂዐ ናይ መጨረሻ ሓተይክ ሓተካይ ምናልባት ኣብዝኻ ንጹር ትዕዝብትኻ ትነግረኒኻ ዕለት 20 ሰነ ኢሳያስ ነዚ ውሳኔ ናይ ኢትዮጵያ ብመንገዲ ዶክተር አብይ ዝቀረበ ምስ ተቀበሎ ደድሕሪኡ ብዙሕ ስምዒታዊ ዘረባታት ኣብ ኢትዮጵያ ክዝረብ ጀሚሩ ካብቲ ክዝረብ ዝነበረ ስምዒታዊ ዘረባታት ሓደ ዶክተር አብይ ብምጥቃስ የክመጽእ ናቱ ጥቕሲ የክበካ ዶክተር አብይ ስጋዕ ቅዱስ ዮሐንስ ናይ በረራ ናብ ኤርትራ ክጅመር እዩ ሙዚቀኛታትና ንኤርትራ ክኸድዮም ካብ ኤርትራውን ናባና ክመጽኦም ቅዱስ ዮሐንስ ናይ ለብዘበን ብዝተፈልየ ኩነታት ክነብዕሎ ኢና ኢሉ እዚ ጥራይ ግን ኣይኮነን ኣነ ይብል ዶክተር አብይ ወይላ ተመርዒ ኮይነ ኣጋጣሚ ሓሊፉ ኮይኑ እምበር እንተ ዘይምርዖ ነይረሲ ሓደ ካብቲ ደስ ዝብለኒ ነገር ኤርትራዊት ብምርዓዊ እሞ ኣብኡ ከድኩምውን ኩሉ ስጋዕ ከምኡ ውንሲ እንተ ጌርኩም ዝፅላእ ኣይኮነን ኣነ ንኣብነት ኤርትራውያን ብጣዕሚ እየ ደፍቅር ግን ኣጋጣሚ ኮይኑ ተመርዒ ይብል እዚኣ እንታይ ተተሓሳስብ መስለካ ኣብኡ ከድኩም ውለዱ ተፋረዩ ተባዝሑ ተክኡ ተትምዕ ብኻልእ ኣዘራርባ ኣብ ቀረባ ግዜ ካብ ዓዲ ዝመፀ ዓርከይ ከም ዝሓበረኒ እንታይ ይብል ብሰንኪ ዘለዎን ጭንቅን ስእነትን ንቤተሰብ ክሕግዛ ኢለን ካብቲ ንቡር ልሙድ ባህልና ወፃእ ብዝኾነ መልክዑ ወላውን ኣካል ማለሲ ዕድመ ሰብ ዘይበፅሓ ደቂ ኣንስትዮ ኣብ 16 17 ዝርከባ ደቂ ኣንስትዮ ምሸት ጽልምት ክብል ከሎ ኣብቲ ወፃእቲ ኤርትራውያን ካብ ወፃእ መጽኦም ይዛወሩሉ እዮም ዝበሃል ቦታታት እንዳኸዳ ኮለል ክብላ ምስያ እሞ ኣብ መጨረሻ ከዓ ንዓኣተ ዝኸውን እንተረኺበን ብዘይተኣሽመን ይሓድራ ማለት እዩ ኣብታቶም ዝደለይዎን ፍቓዶም ማላ እዚ ኩነታት እዚ ምናልባት ሕጂ ተጋሩ ሰብ ገንዘብ ኮይኖም ይመጽለው ኢትዮጵያውያን ሰብ ገንዘብ ኮይኖም ይመጽለው ንሕና ገንዘብ የብልናን ንዓና ዝተዋሃበ ዕድል የለን ኣይተኸፍተልና ንዓቶም ግን መዓት ዕድላት ተኸፊትሎም ኣሎ ደቂ ኣንስትዮና ነዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ሓድሽ ዳርጋ ወራር ክበሃል ዝከኣል ናይ ህዝቢ ምስ ገንዘቦም ምስ ንብረቶም ምስ ሸቐጦም ዝመፅዎ ዘለው ደቂ ኣንስትዮና ማዕረኽ እንደይ ይህመል ኣለዋ የሕዋትና ደቂ ተባዕትዮ ኤርትራውያን ከ ነዚ ኩነታት ዝኸይከውን ንሕዋቶም እንታይ ዓይነት ምክርታት ይህብለው ብሓፈሽኡ ነባዊ ስእነት ኣብ ዘይ ዘለኻዮ ተውድቕ እዚ ከይፀንሐ ዘይ ንቡር ዘይ ኤርትራዊ ባህሊ ዘይ ዕብየና ባህሊ ብሰንኪ ኢሳያስ ተኣታት እዩ ዘሎ ሎሚ ምስ ገንዘቦም ምስ ኣተው ኢትዮጵያውያን ምስ ገንዘቦም ጥራይ ዘይኮነውን ምስቲ ድሌት እውን ናይ ምርባሕ ናይ ምብዛሕ ድሌት ህዝቢ ኤርትራ ብካልእ ህዝቢ ናይ ምትካእ ድሌት ዝኣትውዎ ዘለውሲ መንእሰያት ደቂ ኣሕዋትና ኤርትራውያን እንታይ ይገብራ ኣለዋ ካብ ዘይ ኣሕዋተን ካብ ዘይናተን ንኸይወልዳ ኤርትራዊ ብኤርትራዊ ዘርኢ ንክትከኣ እንታይ ፃዕሪ ይግበር ኣሎ መንእሰይ ኤርትራ ኣብዚ ኩነታት እዚ ከይንወድቕ እንታይ ፃዕሪ ይገብር ኣሎ ብውሽጢ ቴንክ ዩ የቐኒየለይ በጣም ጽቡቅ ብጣዕሚ እዩ ዝገመካ ይሰንብደቀይ እንታይ መስጂድካ ሕጂ ከም ኣነ ክሪኦ ከለኹ ኣነ ሕጂ ኣብነት ማለት እዩ ኣይተመርዓኹን ማለት እዩ ሕጂ ግን ክብሪ ጓል ማለት ክብሪ ሃገር ማለት እዩ ክብሪ ጓል እንድሕር ተደፊሩ ክብሪ ሃገር ተደፊሩ ማለት እዩ ዛስ ዋይ ከዓ ሕጂ ኮ ንሕና ምንቅስቃስ ዘለና ኣሎ ከመይ እንዳህልና ልክዕ እዩ ኣነ ብሓንበዚ ደይኮንኩሲ ኣብ መናሃርያ ደይንብረኩም ኣብ መናሃርያ ሲ ነይሮም እቲኦም ነዘይ ሒዞም ክመፁ መሰኪን ተናወል ከመይ ድወላ ዋልድ ስራሕ የብለንን እንታይን ክገብራ ንእሸይ ብመሸማዕ ገና ዳሻይን ክገብራ ባ ሕጂ እንታይ ንዓኦም ከገልግሎም ኣብኡ ኮፍ ኢለን ኣለዋ ማለት እዩ ገንዘብ የብለን ገንዘብ ኣዘን ንሸዳ ይገብር ፍሉጥ እዩ ገንዘብ የብለን ደን ሸይጥ ኣለዋ ማለት እዩ ብለን ክከላኸለን መንእሰይ ኤርትራ ኣሎ ገንዘብ ዘለዎ የለን ኣንቲ ድወል ክኾኑ እንታይ ይገብር ካብቶም ሱቓ ካብቶም ተጋሩ ተፀቢት እዩ ካብኦም ገንዘብ ወሲዱ ከመይ ኢለ ደራላይ ይገብር ይኽብል ክልቲኦም ኣብ ደራልዮም ተዋፊሮም ዘለዉ ኣብ ትሕትመን ትሕቶም ባዕዳዋይ ማለት እዩ ስለዚ ልክዕ ሸይጠን እዮም ሕጂ ጥራሕ እውን ኣይኮነን ተሸይጠን ስግረዶ ውኸዳ ኣለዋ እንተኮይነ ስግረዶ ዝኸዳ ዘለዋ ተመሳሳሊ ስግረዶ ምስ ከዳኸ መን ይቕበለን ፍሉጥ እዩ ኣነ ከም ኣብነት ክኾነኩም ብጣዕሚ ዘገረመነሲ ከተማ ሓደ ግዜ ካብ መቐለ እናተመለስኩ ነገር ሓደ ካብ ኣዲስ ኣበባ ነስመራ ስክሪያ ኢሉ መፅእ ነይሩ ሕጂ ኣደልዩ ኣነ ከመይ ኣዲስ ኣበባ ኣስመራ
أمير قال له أنا أسابة أنا إتقابلني جن أمير أسمع فتوى قال له برامين عتينا تسألوا ونمتات في نيرامات من الجبل يبدأ بيري بداية بني قال له أنا سي ولا بسدة أب إتراوين محجود نيران عني له سيلر إني حنت قدام يتير إني قتلوا قال يتير إني ساسيتي أنت ينزل زي عركي أكون لما تراوته تحرقكم أنت يقولني له كاب ملبا ننسى جزاه نكاريلن بعلنا يجوا السوا مالتي السوا نكاريلن شو قالين عركنا نقبلن قالين يا يلان حكي دابله يعلن أنا سنبيدي إيش مالتي سلزي لكي كم قاسا يقولوا ذا سواء أنت كم قاسا يقولوا حزبي نفس لازم ما نسي أعرفن ما نسيت هذه أعرفه كان أول نوع نعرفانين مالتي معناته لك عند الدول كانوا فاينانشال فكرة له تسوي سبس تبدله سلزي زغنا انتهى مالات تقريبا كما قبل مالتي زغا تدفير له كبرنا عديدات كبر أولنا نتبع تدفير كبرنا وتدفير له مالتي ذا سوينا نقال زلنا عبرسيخا لأنه كله سلطان هي فانتاي تمكحت له سو سلدي موت إياه كتك ناتو ستيل كبيان ولا تغبط حم علينا بش لأننا عم يكون فلتي بشي تحتنا ما بسيفيلايزيشن تلك ولا من أوله ولا بفلتات ولا من تاريخ من أوله كله ما يأتي زي كوينوبن أنتي نقول لنا يوانا لو مات ولا تنا أول تجي فلتين يتراين أول سن مقعدين كوراتين كل ما يمكن دحر أبجوب خمسة بس أجنزب خمسة كابن ما أنا تعمل كون تقبلنا بس كل يزبط إذا أني of course عادة ما تخلي ما نسي نحل كان ما نسي لنا ما نسي كان كابل مثلا مني على فيسبوك فلايزي مستخفته عندك كافيته ساعات ست هذا أتصدم بس عشان منتج متعود جنبه طول ما نسيله شاهد ست لنا ما خفت ما نسيله مني بكارخ ولا سويت إني كتب في مالتي وإذا مزبل كي وراري إذا أتلاقى أم حلو اللغة مالتي نقيح له كذي يقول بس حاول بسمع Thank you مرحبا بالله شحاوي أنا بوجني ودي كل هاتكم جزانا حيزكم صنعني لي بقى حتى تات نحر لكم تقصلوا تقولهم معلومات نحر مرحبا بالله شديد دقيمو مالتي Thank you يغني لي Okay, thank you مرحبا بالله شكو حاو سورة عني ما فقطن هربتنا حزب سكزلنا نبر دخم كل وكاي حزنا كان نوع ساعات قال سبات حتى تزلوا مالو دحريو تقلت على 5 لين يتكحف بكا دحري سايد اوكي هادنا thank you I don't know مجلتي بلين مرد الله شحاوي عزيز بطاني دمسكنك كان ود هاجر متن ما كل نفسها كابتشمر استاذ قبلنا تصنيع نايبح وش نادين برس نادين حلمي بخمسة عين الله أنا وحكي لما خلاص تنكفي أرنو نزك لا تكاسون كله فلي تايد بالي تسمى إن حجي أرنو كمزي لك كواي مخرج تبدأ غير كوينو عيسى معنا أبزلو بزح عمتات استقالسو من بزح عمتات ونزعنهم عزيم صناعات حيالات جيجانو أحوات أبوتات عديدات ومالتي so كمزي عينة ناتك قالات كسمى كله تسب I don't know حدا سب تراي كم دعاك على هاجر نتي على تني هاجر نجاراتي بحدا سب كماسي فلي نجار وما فلي تاريخ فترة كم زهير لذي كواها كماركي لمالتي حجي لما نتزلك سمعت ناي هاجراونت كما هاي وتي تسديدي هاجري لما كمتن عليه دفكران الفتوى أبسدت متيها زجبرك تجبرك بليونير تخون كون تعقبل نجاريلا سجع عد خاري كنا مالتي زدما أنا كوا جدا أبزينا وحي كوا يوركم من لتنز أنا حكوا لين جزي
ازي بزح تموكيله كم ابز احنا حد مالتي نو يزغبرو كابون دماتل ستيلتي حاجراونت ستيل سغا كندمنتاي كندقاصلكا وترو እናተሰቃቃት ነብረሉ ስለዝኾነ አረኖ መግለጽ የብለኝ ነው ለخمس አይነት ህይወት ነው ተመረህ ወይ እንደማ ለخمس አይነት ህይወት ሰብ ክትምነ ለኸማን አይተኸልኛ እጂ ነዘለካ ተበጊስካ አይደለኻ ነገር አረን ናኻ ከምዚ ኖርማል ኮይን ወላ ስማዓካ ኳ ይኽል ኢለ አምኔ ግን ካብቲ ንላዕሊ ንስኻ ተሓስቦ ደለኻ ከም ምዃኑ በዚ ኣጋጣሚ እዚ ክነግረካ ይኽእል ማለት እዩ ኣብዚ ልዕሊ 20 ዓመት ዝተቃለሱሉ ነዚ ነገራት እዚ ቀዲሞም ዝሓስብሉ ነዚ ነገራት እዚ ዝሓስብሉ ነበሩ ማለት እዩ ሰብካ ኣብቲ ግዚኡ መፅኡ ዝነቕሓሉ ኣብቲ ግዚኡ ኩሉ ሰብ ሓደ ኣይኮነን ስጋዓት ሰብ ሓደ ስጋዕ ዘይኮነ ብብት ናቱ መረዲ ስጋዕ ዝርዶ አይግደን ይሓጽበ እዚ ተበጊስኪ ያደለኻ እዚ ሒስኪ ያደለኻ ነገርሲ አረኖ ለኩሉ ለማንም ነገር ቀዳምነት ክሰራ ሕጂ ኻትብገዝ ዘለኻ ይርዳኒ ናይ ስደት ህይወት ቀሊል ከም ምዃኑ ብዝተፈላለየ ነገራት ትጸልወካ ቀዳምናይ ህይወትካ ካላይ ስድራኻ ሳልሳይ ድማ አባገርክ ግን ኣብ ሰዓት እዚ በዚህ حسك ያደለህ አረኖ አነ ከምዚ እንትምክሕት ያለ ደይኮነ ከምዚ ናተይ ህርመት ልብ ደለው ሰብሲ ክረክብ ይኽእል ሲልሲ ሓጂ ነይር ነው አለኒ ሕጂውን ከምዚ ዓይነት ክሰምዕ ከለኹ ነቲ ናተይ ህርመት ልቢ ኣዝዩ ዘቃኒ ኮይኑ ረኺብያ ማለት እዩ ነዘለካ ተበጊስኪ ያደለኻ በኣዝዩ ውሕሉል ኣካይዳ ከማኻሲ ሓደ ሰብ ክጠፋኒ አይደል أنا بزو بايني مينس بيوتنا تكانا برا انت بستفل عليه نجراتي كمز كماها كخسر عيدلني حجي نتزلك ايوات نتزلك كايدا تخرج لها مجدي مينستي كماها ثلاثة سوسة أفريقيا دخونا نجر كتجبرسي إلا بوكا مالتي قال لي النجر يكون بعد القطنا وعلى حدنا تريمان لها إذا حيل ما نسيت تريم بالله أبزين خلي جزء نحن عمتات ملو معك ملو ليتي أطول لهم تحضروا جس قال لي النجر يكون سجع كن من تاي تهرمت لبهم ناتهم سي أو خلها كتم بوتخيل مالتي جي I hope نتدلك سي بأزيخا صفوف مجدي بأزيخا وحلول دخنا مجدي كتكدو قليل يو كلك هايكلني يرداني جن ريسك لو ناي هاجر ጉዳይ ስጋ ዝኾነ ፕሊስ ግን ነትዘለካ ካይዳሲ ኣዚኻ ክትጽፎ ላቦካ ማለት እዩ ካብዚ ቀፂለ እቲ ዝበልከያ ብሙሉ ብፍላይ ድማ ኣዝያ ተሰማዕኒ 2007 2008 ዝነበርኩ ህይወታው እቲ መምሕዳራቲ በአንስቲ ድምራሕ ነይሩ ዝክራት ኾንካ እቲ ናክቦን ይኹን እንዳጋዝ ይኹን መምሕዳራት ይኹን ብሙሉ በአንስቲ እዮም ተኪዮም መንሰይ ባላይ ትረኒኻ ሰባይ ባላይ ትረኒኻ ብሙሉ ምልሻ ድኹን ምልሻ ኮይኑ አገልግሎት ድኸይድ አገልግሎት ከይዱ ስግረዶ ድኸይ ስግረዶ ኮይኑ ማለት እዩ ሕጂ ብኸሙ ድማ ነቲ ገዛ ክመቃቅልዎ ወይ ድማ ከሰናብድዎ ኺሎም ኣብ ገዛኻ እንድሕር ኣዴኻ ጃኣነሲ ኣብ ጎረቤትና ነይራ ብጣዕሚ ኣዝያ ሓያል ካብቲ ገዛሕና ስንሰያ ባለ ሓየለት ምሻሎ ብኹሉ ወላ በዘራርባ ወላ በታይ ባህላ ገለት ባል ሕጂ ምጽኢሉ ንዓ ከቲቦማ ማለት እዩ ሕጂ ነቲ ገዛውቲ በቃ ቀውጥ ጌራቶ ሕጂ ወዳኸ أنا دبل بقى أنا دبل تقاوم يبسي أصبح أكلسون كليت ودا تقلل يحجي فوتو حجي على حدا جزاسي كلتهم فينك على الرلو إنما أنت أزيو حدا جنيا هون هيوت محلف كل الناس يردع كانوا أو جزاخ عند حدا يكون قبيل الكاسي
ኣብ ገዛኻ ሓደ ሰብ ኮፍ ኣቢልልካስ እስኻ ኸዓኒ በቲ ልብኻ እንዳጠፋእካሲ ብጣዕሚ ዝሕዝነካ ነው ሕጂ ነዚ ከምዛ ዓይነት ኣካይዳሲ ብኸመይ ክምራሕ ወይ ድማ ብኸመይ ዓይነት ኣካይዳ ክኸይድ ይኽእል ኢልካ ትሓስብ ወይ ድማ እንታይ ዓይነት ኣካይዳ ኣሎ حجز كم زبل كيا هذي بطعمي لبيز تنكفتني نا يكالون نا وارساي مطرنا في الدهرا كايدو نا قدنين تناديتات كا كيفتوا افتينات كا كاتوا مالتي تركز خيا ولا دا اصغر عزيز كياوس خاد بالكيا خو نا قدن كن تنات كا مطرنا في تنات كا حيل سغا ازمطسي كمي كم نخون وين ما سغا كندمنتاي يخون الكا تحسب جنتي تناتنا حسب كان بمعنى بسنا حسب المقدم لكن سؤالنا حسب سؤالنا انتهي تسنا حسب دخلنا التاريخ كل جزء التاريخ من علمنا دحلاله دحرينا امونغو مزمازن تمزمازن تاريخ حالتي ስለዚህ መዝማዝን ምን እንደሄድና ፍሉት ተመዝማዝራ ያናይና ማለት ስለዚህ ሁሉ ጊዜ እቲ ታሪክ እንታይ ይዘስዕሽ ነቲ ተመዝማዚ ቅርናት ፈትፈሉ ባዕሉ ታሪክ ፈትፈሉ ባዕሉ ቅርናት ፈትፈጥሩሙ ዘሰይም ተገም ዘሎሽ ዘሰይም ሓሳብ ዘሎሙ ገሪኡ ዘሰይም ስጉንትኻ ወስድ ማለት ስለዚህ ኣብ ታሪክ ኣብ መንጎ ክልተ ክላሳት ወይ ድማ እንዳና ንብሎም ፍርቅታት ወይ ንብሎ እዩ ኣብ መንጎ ዘን ክልተ ደርብታት መብዛሕትኡ ግዜ ታሪክ ትጥርነፍ ስለዚህ ቅድም ፎቶና ማልባሽ ናይ መሳፍንትን ናይ ገባሩን ወይ ተወፋሩን ይሮኾን ሰድ ቆም ዳበለ ፍላይ ኣብ ኤርትራ ኩሉ በፂሕና ኢና ደረጃ ማለት ሕጂ ኸዓ እቲ ጉዳይ እንዳ ኮምፕሌክስ እንዳሆነ ዝኸይድ እምበር ንሱ እዩ ስለዚህ ሕጂ ኤርትራ ነቕሒሎ ከም ጉጅለ መን እዮም ስልጣን መን እዩ ልክዕ ህዝቢ ኤርትራ ዝሓልል እዩ ወይስ ፀጋታት ህዝቢ ኤርትራ ዝደልል እዩ ይትረድኡ ኣሎ ማለት እዩ ስለዚህ እንድሕር ሃገርና ትምዝመዝ ኣላ መጀመርታ ህዝብናን ትመንእሰይን ተምዝምዝ ማለት እዩ ንምዝመዝ ካሎ ልዕሊ ኩሉ ተምዝምዝ ዘለኻ ሃገርና እዩ ልዕሊ ኩሉ ዝነብዕ ዘሎ ትነብዕ ዘላ ሃገርና እዩ ሪሶርሳ ተምዝምዙ መሬታ ተምዝምዙ ኢንዳስትሪ ተምዝምዙ ባኺኑ ቴክኖሎጂ ተፊኡ ክሳብ ሕጂ ባንክ ኣነ ዝደገም ስመፃኹ ሕጂ ይረአዮ ኩሉ ምንቅስቃስ ብካርድ ትገብር ትሪኦ እንዳኸውላ ትምህርቲ ኤርትራ ግን ትፈርፈራውን ባንክ ብወረቐት ኢትዮጲስ ብወረቐት እዚ ከዓ ኮነ ኢልካ ዝተገብረ ነቲ ናይ ህዝቢ ነቲ ናይ ህዝቢ ሓይልን ናይ ህዝቢ ወይ ናይ መንእሰይ ዓቕምን ድኻም ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ታሪክ ዝፈጥሮ እዩ ታሪክ ባዕሉ ይስዕሩ ምክንያቱ ተመዝመዘ ሎማ ኣንቲ ምብሎ ትኽእል ፅባህን ክምብሎ ትኽእል ኢካ ፅባህ ግን ክእከብ ሓደ ውሳነ ክወስን እዩ ማለት እዩ ስለዚ ቀዳማይ መቀለሲና ንሕና እቲ ፀላኢና ላይን ምፍጣር እዩ ፀላኢና ምፍላጥ እዩ ማለት እዩ ስለዚ ወርሳይ ተመዝምዝ እዩ ይከኣሉ ተመዝምዝ እዩ ልዕሊ ኩሉ ከዓ ህዝብና ማለት እዩ ምክንያቱ ኣነ እንድሕር ተመዝሚዘ ኣነ ብጥራይ እንድሕር ዝሰርሐለይ ኮይነ ሰሪሐ ከዓ እሞ ንሃገረይ ዘይኮነስ ውሕዳት ድሕር ውሕዳት እንድሕር ዝጭዎ ወይ ከዓ መዝመር ተኮይኑ ነግድነ ሓደ መዓልቲ ክርዳእኒ ማለት እዩ ወይ ከዓ ኣንፃር ትዝምዝም ዘሎ ክትስል ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ንኩሉ በፂሕዎ ኣሎ ግዜ ይኹን ይስምዓኒ ስለዚ በዚ ማ ንሓበር ስለዚ ንሕና ተወርስ ከኣሎ መተስኢና መገዲ ተመሳሳሊ ምዝመዛ ኣጋጢሞ እዩ ምስ ህዝብና ተመሳሳሊ ስደት ኣጋጢሞ እዩ ልኩሉ ከዓ ፅንተት ማለት እዩ ፅንተት እንታይ ሃገርካ ገዲፍካ ምዃን እዚ ከዓ ኮነ ኢልካ ተሰርሐ ማለት ምዃኑ ማለት ሽዑ ሪሶርስ ናይ ሃገር ምግባት ፀጋታት ናይ ሃገርካ ምምሓቅ ማለት እዩ ስለዚ እዚ ካብ ወረርነት ካብ ወራራትን ካብ ወረርትን ካብ መሳፍንነትን ፈሊኻ ስረ ኣይኮነን ምክንያቱ ተመሳሳሊ መሳፍንትን ወረርትን ከምኦም ገይሮም ማለት እዩ ስለዚ ንህዝቢ ኤርትራ ከም ማተርያል ተጠቂሞም ከመይ ማተርያል እንተኢልና መሳርሒ ነው ገይሮም ንሓደ ኩናት የትዎ ክዕፍዎ ንወርሳይሲ ከም ኣቕሓ ኣይኮነን ሎሚ ተጠቂምካ ፅባሕ ተጣይሱ ከምኡ ይኮነን ወርሳይ ሃገር ናት እያ ይከኣሉ ሃገር ናት እያ ብካልእ ተጠቂሞም ዝገፍዎ ሎሚ ተጠቂሞም ፅባሕ ዝጣይሱ ኣይኮነን ህዝቢ ኤርትራ መንእሰይ ኤርትራ ወርሳይ ይከኣሉ ሕጂ ምጥያስ ኣይኮነን ዘደብር ሃገር ተሓዲጉሎ መልሲ ኣለዎ ማለት እዩ
ስለዚህ እዚ ፍልጠት ኩሉ ሎ ምናልባሽ ኣይተጠነፈን ክኾን ይኽእል ከም ሓሰብ ኣይመፀን ክኾን ይኽእል ግን ግዲ እዩ ማለት እዩ ናቱ ንኸይድ ምክንያቱ እውን እሱ እዩ ንምንታይ ኣብ ዩጋንዳ መንእሰይ ኤርትራ ተኣኪቡሉ ንምንታይ ኣብ ኣዲስ ኣበባ ተኣኪቡሉ ናቱ ተመዝሚዙ ስለ ዘሎ ክሰርሕ ኣይክእልኒ ብቻ ዝኸውፅ ኣይክእልኒ ከም ሰብ ወላ ሰሪሕካ እኮ ሃገር እኮ ትድና ጥራሕ እኮ ተገልግላ እዚኣ ሰሪሕካ ብሃገርካ እኮ ኣገልግልቲ ኣለኹ ማለት ቆይ ሃገርካ ከዓ ተገልግለካ እዚ ኩሉ መንእሰይ ዘገልገለ እንታይ ረብሓ ገይሩ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ዝወፈረ ግን ተጨዊ እቲ ንህዝቢ ኤርትራ ንሃገር ከገልግል ዝወፀ ብውሕዳት ተጨዊ ብውሕዳት ከዓ እቲ ሃፍቲ ክስረፍ ከሎ ክንዝመስ ከሎ ርኢና ማለት እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ሃገሩ ከምዘይ ሃገሩ ኮይኑ ከም ካልኣይ ዜጋ ወርሳይዲ ወላ ይቃሉ ከም ካልኣይ ዜጋ ኮይኑ ማለት እዩ ናቱ እቲ ዝሰርሖ ከማን ፊድባክ ክረክብ ኣይከኣልን ሃገርካ እንድሕ ሰሪሕካ ኣለኮ ዝበካ ይኮ ምናልባሽ ሓንቲ ወይ የርእዮ ነይረ ሓደ ማእሰርቲ ኣብ ዓዲ ኣብየተ ዘሎ ማእሰርቲ ሃገረይ እንታይ ገይረላ በል እምበር እንታይ ገይራ ትለያ ኣይትብል ህዝቢ ኤርትራ ኮልዓ ኣይኮነ ህዝቢ ኤርትራ ዓሻ ኣይኮነ ምናልባሽ ኣብ ሃገሩ ስሜታዊ ክኾን ይኽእል ኣብ ካልእ ነገሩ ዓሻ ክመስል ትኽእል ትፍቕሪ ሃገሩ ከምኡ ክብሎ ኾን ግን ሓሲብ መስመስሉ ፈልጥ ታሪኹ ፈልጥ ምናልባሽ ሎም ክትዕንክፎ ትኽእል ፅሑፎም ክትዕንክፎ ትኽእል ብዕፅባ ግን ኣይትዕንክፎን ማለት እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ እቲ ናቲ ሃገራውነት ተጠቂሞምሉ እዮም ገሊኦም ማለት እዩ ተዓዊፆምሉ ስልጣን ረኺቦምሉ ድሓር ግን ከም ማተርያል ክጥቀመሉ ክውሕፎ ንርኢ ኣለና ማለት እዩ እዚ ግን ከምዘይ ስራሖም ክንሕብሮም ንፈቱ ነገር እዚ ኣዝዮም ዶ ዘደይካ እዚ ነገር እዚ ተመዝመዝቲ ወረርቲ ይኹኑ ካብ ካልእ ሃገር ይምፁ ደቂ ሃገር ይኹኑ እዚ ንዓና ዘገድሰና ኣይኮነን ግን መዝናም ከምዝኾኑ ዝኾኑ ኣስሚርናሎም ኣለና ማለት እዩ ስለዚ መዝማገካ ወላ ሓውካ ይኹን እዚ ናይ መዝማዚ ሓሳብ እዚ ናይ መሳፍነት ሓሳብ ክሳዕ ዘይጠፍኦ ሰብራ ኤርትራ ኣይተወደን ማለት እዩ ክቕፅል ማለት እዩ ስለዚ በዚ ሓሳብ እዚ ኢና ተሲእና ዘለና ህዝቢ ኤርትራ ከዓኒ ኣብ ሃገሩ ኣብ መሰሉ ኣብ ናቱ ከሽከዓል ወይ ከዓ ናቱ ክፃወት ዝደሊ ከምዘይፍቅድ ክንነግሮም ንደሊ ማለት እዩ ናቱ ካብ ተቐዳሙ ኤርትራ ተፀሚም ዝነበረ ኤርትራ ዘሕልፎ ኣንፃር ጨኮናን ብዝመፀን ደጊምካ ነዚ ታሪክ ክትመልሶ ኣይትኽእልና ታሪክ ማዕበላ እዩ ታሪክ ገስጋሳ እምበር ንታሪክ ክትመልሶ ኣይትኽእልና ወይ ነቲ ናይ ድሌት ናይቲ ህዝቢ ክትጨብጦ ኣይትኽእልና ናቲ ህዝቢ ኤርትራ ሓንሳብን ምውዳእትን መፅነትን ፍትሕን ኣንፃር ዓመፅን ተጨኪኑ ድሕሪት ኣምፂልካ ክትመልሶ ኣይትኽእልና እዚ ታሪክ ኣይፍቅዶን ስለዚ እዚ ሓሳብ እዚ ክንዕብዮ እዚ ሓሳብ እዚ ኣብ ኢድ መንእሰይ ከም ዘሎ ኣብ ኢድ ዋርሳይ ኣብ ኢዲካ ኣለዉ ብፍላይ ከም ዘሎ ኢና ክንፍልጦ ንደሊ ኣብ ልዕሊ ኩልካ ቢት ህዝቢ ኣሎ ህዝቢ እንታይ የደልዩ ተርናፈ ድልዩ እጂ ተዋርሳይ መሪፅና ዘለና ሓደ ተመሳሳሊ ጭቆና ነይሩ ተመሳሳሊ ተመክሮ ኣሎ ሓሳብ ሓቢሩ እውን ኣብ ጎኒ ህዝቢ ኮይኑ ጎኒ ይካሉ ኮይኑ ክመርሕን ከማእዝንን ናብ ዲሞክራሲያዊትን እናተሱ ወደ ሃገር እሱ ናይ ስምዒት ናይ ህዝቢ ዝስምዖ እዩ ስምዒት ናይ ኣሕዋቱ ዝስምዖ እዩ ናይ ቦታቱ ዝስምዖ እዩ ህዝቢ ኤርትራ ክሕብሮን ክዋስዮን እቲ ናይ ህዝቢ ኤርትራ ሕልሚ ከተግብር ዝኽእል እንኮ እቲ ዝሳቐ ዘሎ ወይ ከዓ እቲ ዝዕመፅ ዘሎ ወርሳይ ይበሃል ኢና ኦኬ ሕራይ ፅቡቅ ተኣሽሙታት መልሲኻ ትበሉ ዘለካ ናይ ብሓቂ ይቕርና እሞ እስከ 2010 ወይ ኣብቲ 9 ተኣሰራት ኣለዉ በዓል ቢትወደድ ኣብርሃ ወይ ከዓ እዞም ጅፍቲን ኢሎም ዝፅውዑ ወይ ከዓ ስጋብ ዝሕጂ ዝእሰር ዘሎ መንእሰይ ድሕሪ እዚ ሰላም መውፅኡሲ እቲ ህዝቢ ቁሩብ እንታይ ትሕምትሕም ይዝክሮም ዶ እንታይ ኩነታት ከም ዘሎ ወይ ከዓ ፍታሕ ይገበረሎም ኮሚታት ከትሕምትሕም ኣብ ጎልጎል እኮ ይከኣል ኣብ ገዛውቲ ገለ መለና ኣብነት እንታይ ነፀብረቃት የርእይዋና ብሰራዊት ድዋና በቲ ህዝቢ ነዚኣ ቁሩብ ኣነ ከም ኣብኡ ዝነበርኩ ነገር እንዳልኮነ ዋይታ ብወርለ ከምዚ ህዝቢ ኤርትራ ልዕሊ ናይ ካልኦት ወፃ
ناتو وجع يزايد مالتي سلازي ولا هي تاكو تأثير كل كو تأثير ولا يتم ولا ما سترلو ناس بيأترا ما سترزه نقولكم ما سيأترا ما ستر ولا تي تبتي إلى بعض تأثير ما تخون بالله ما عليك إني بلا يونيفرسيتي خاتي كإني بتاريخ تبعتي سي بالله يقبل ذلك بالله ينقص كإني of course لامو of course أمزح حاجة ولا ما يكون التي تاريخهم of course كان في أبيز فلأ أنا حق زربة بفلتهم بسمع عن حاجة تمانياته نحنا سلا نكاتات له تنت سلا نرغبوا يعني فلتنبر نلاش ستيز بأوش زلا بهاجر كشوت وعسيبهم هاجر خيرهم يفل كم حكينا في الماضي لأنه كل ذل ولا ما توم كم يكون أتي of course كل ما تكونه فلتون له جن بلك ما توم زي دكون له كحسب ولا لأنه كل ذل أتنا يدكوا مع سبتي بزيه ولا لا ناتو سبلك تبهلو أنا استيرتها زي مع سبتي بزي حشورة أو على أو إندو على دبا لأن توم سبلك تبهلو كرو تبهلكم تبهلو زي ساعد موتو لتوفوا أب مع سبتي ده يترى له من زمان من أسين من هون أسابيكا نساريكو كان يركا تدفعه من يركا تقوم له يركا تتنطق إلى نادو أما سبتي أنا تحجي بجعوانا كابو تأثيرها بيكون ذري أدلو ويكا حسب جزء ذري نايد كان يحسب ذري سلازي لكي يحيي فلتين حسبين تنقلين مالتي وناتو لكنات كان ديال فلتين ذري تحنتي مثلا كم حنتي حزن عائلة لحسب ويأتها حفشوي لو تسي جدا كنا تهم ذرلو يدلي يكون نزخاني كومبرومايس ودما زخونه وبعدها أيتول مالتي ناتو زريء زلوا بتاعي بدكان تحس خبهم تحس أقبل لهم تسمع بخبهم جازوا بخبهم لامبوا نبغى تأثير يخبر لي سلزي كاب مع سبتناتهم كما سبتي ناي توم جبانو ولا ما كاب ولا ما هم يحسب ما زي كله شيء ده حسب سلزي إذا حكنا تعلو مناتو of course تأثير كعلقة زعبا أسرع تحسب باريوي زعبا ما أسرتي كتحسب كباريوي زخا يحسب التي يتسازي ناتو نايت نهيز يأترى مفتح نايتهم كلت مفتح كم زخون أمني نايدكو مفتح نايتهم كلت سرات مفتح موهانو يأملي ناتو راين دوس برودوسي كتكا توايلكا دار عنو يقلت عنو في جزء زبالو بالكم أنتو تأثيروا بالكم سيسورة 4 عامل تأثير وزيو عند مستومشن بسرح أبعد أبد كمان كسائر كنا نيروهم زيناي تمام على سي بدأ نيرو جدوا نارونا جدا صدرها كبر له تابعتي وترى تدير حجي يعني عاد ستيلتي أبس بجلا ولا يخاسمون زي إذا تتأشر له بحاله هنا إذا نهدي أتركن فتحه إذا يفتح هنا داخل بلد المنبر حاجات راح يكون ممكن إذا نادو إذا زفتير تلون فتاي إذا كنت راح يكون بزاف نادو عنده يكون هذا يعني إذا تربع هذه تأثير له بتميت تأثير له بمثال تأثير له بزخنا أسابيك أقل فلوتي سجرودك جبنا هنا زبادة تأثيركم بشغلك خد رخبك أمسحهم يبحث توانك ده يسجرك سرعة أنت سرح كم تخمز لك ياخذ بهالمرة ما حكي حزب ده حلي ده هركينا عايزين نخلي حسن شو ساعة من بداية ما أكل سن كلمة يقولون كلمة يخون أديرك كلمة ولا ساعة هندو ولا ما أدري اسمه أبسسوري زي أنا بجيب له محساب إن حكوين خاني يحاسبي ذكرنا هتملؤ حزبي تأثير زرزيات أب قدمي 3 ورقة في التورحس كنجي أنت بسمعنا ينير مالتي أب مورحي خامس خفاف إيرترا تقول جلا لاي حالي بحري إيرترا ل3 ورح عرفت فوس بيوم جبل دمسات تسمع ينير بزي إذا سقاب كندم أنت حق متالو تبل الحرف قرب بسمع كاركم متاتالو زي
حكي مالتي حتى زي كنا يعني أي تنفس معناته حكي متوت وايد له اللي أول بيجي مامورون عنده مالتي ስለዚህ ራይ ከሐበሻው ማለት ኤርትራ ባህሩ ዘይሕሉ ስለዝሆነ ይኮነ ካልእ ክሕል ትኽእል ኤርትራ ግን ካልእ ዕላማ ከምዘሎ ክትሪኦ ማለት እዩ ሩሲያ እጅግ ቆይቶ ዝዝርግእ ዘሎ ማለት እዩ ገሊኡ ገለገለ ተረዲኦም ሕጂ ግን ክመናነፀረሉ ኩነት ዝገልፅ ዝኽእል ዘሎ ወይ ዘሎ ባህሪ ኤርትራ ንምንታይ ክሳብ ሕጂ ዘይተጠቀመሉ ኤርትራ አይተቀመሉ እናዘ ዜናቱ በሙሉ ወይስ ካልኦት ክሕዝ አለው ተኔ ማብዝብል መረዳት አይችልም ስለዚህ ስለዚህ ዝኻ ምንታይ ተንፈሉ አብቲ ወረራ አብ ዝመዛ ተንፈሉ ማለት የሆነ ለሰይ የሆነ አልሆነ መሳላ ተኸዲው የሆነ ለሐይትከ ይፈልጠይ ተካተ ጨፊና ለና ለዚህና ለና ስናትነት የለን ሓደ ምስጢር አለ ይስለቀውላት የሆነ ካልኦት ሐይትከ ዘሆን ካልኦት ሐይትከ الناس كساعدين في هذا نقول شيء قالوا هذا مستير قالوا يزبي ولازم يحش سلام هذا على لمن على تقدر على موت سلازي يتسبجين نبر حلو مات منتهي بإطلاع ماتو عاد زقاتات كله عادي قال خيرو ماتالو زقاتات قال الراسي ولا حتى يلهون ذول كندم سلم تيكم خيني فجأة من تيكم فنال يبيرترا زقاتاتو أيقبوني يبيرترا كسره زقاتاتو كتكمل أيقبوني من ذا يقول العلفت كمان كو زقاتاتو كويت تجبيت زقاتاتو كويت تجاوي ولا بحر خيدو كذا علي ولا خالي نايتي بحر ريسورس ومركب كويتو ذاتو جارين تتكلم هذه الكلام كذا هجي مقوم ثاني كل نجار ስለዚህ ዘገታት ህዝብ ኤርትራ ተዓጢፀን እዩ ሕጂ ዝኽፈተሉ ዘሎ መንገዲ እንታይ እዩ ትምኽፋትካ ብኻልኦት ዝኽፈተሉ ኣፈርቲና ይደገም ፅዋዕ ኣፈርቲና ህዝቢ ኤርትራን ኣፈርቲ ውሕዱ ንምንታይ ኣፈርቲና ይካል ፅዋዕ ስለዚ ብኤርትራ ተፀጋታቱ ተኸልክል ወይ ከም ተኸልከሉ ከዓ ሕጂ ይርአ ኣሎ ስለዚ ኣነ ሓቂ የድሉ እቲ መፅ ዘሎ ወጣት ከዓ እንታይ መሆኑ ከወይና ሃይበርና ጅማውቲ እምበር እቲ ዕላማት እናነፀረ ይድምር ስለዚ ወላ ኣብ ኢትዮጵያ ዘሎ ምንቅስቃስ እንድሕርና ከምኡ ዓይነት እዩ ናብ ከምኡ ዝኸደ ዝመስል ኣብቲ ምንቆም ስለዚ ዛስዋዩ ምክንያውን ግዜ ከይቀተለ ሓደ ነገር ክንገብር ከም ዘለና ተዋርሳይ ስቲል ኣለኹ ክብል ከም ዘሎ ልክዕ ከምቲ ንሃገሩ ዝዓቀበ ስቲል ክዕቅብ መሰሉን ግዴቱን እንደገና نعود كحشو بديتو كم يخونه بزي عينات مجدون كتعالي شو عوض كم يخلو حزب خان أبقى نكون ذلوا نسمع المفروض مالتي. أوكي تجلس على خدهم تجلس أنت اللي خفنك توم دحيلكم تأتوا زلهم من الباب جيروا نقمالهم من زحونا حجي ورحجيروا قاب إيرتراس لازم تسأل كراتات هاجرنا الحزب العاني يحضرنا زلهم يكم زلوا كراتات من الباب بزعبان تيزاروا بالله يكم تأتوا توصلوا زلوا يا نباخا مدرخة كبرها تجلس أنت اللي خفنك. مرحبا thank you حضرتنا أقل لا by the way شم thank you ويسرحوا اوكي سمع له لغز كحدا بقول لي اوكي ابي لما رب ملاش ابزل له يكون انت دقدسنا ابز ساعات زي قدنا يكون ابي لها ابي اتحاجه لتايو تاشجي لا زقبا حطات انحرام له مسدرخه كتحطت كل خاص كم يقدر يفكا مخال خاص حتى تنبر لها حجي زي اقداس يكون لنا ميدين عندنا العوين سنه تلقى قال شيء سبجي هذا الناس زلوا كنتات هاجرنا بزعبة كنتات هاجرنا ما وحي قدي انتي عينك بكما يفيد عنه نابر وخمير له نابنت نزي سلام زلوا بكما يقبلوا له زيتات ونحطوا يمجزا رسو أنو تهزبي سقاب حجيت هاجرنا بيقات خيدا لا زفلت أنا قرأت لنا بميدياتات بزح يكون أنت الرادي السن كمان بساتلايت تراي سبز خناء
زين إحنا نزاربو قال زتات قال ما نيت بوزح دخام سلزلهم تقرأوا سم ترى سم أوكي أنا بخاط جلسكم الحو مدركنا مرحبا ثانك يو حدنتنا مربلاش نقعد دحن نتاخا نقعد بسلام اتاخا صبوق دما هدوء زخونه مجلس يخاطب صنيح كامل شم حجنا منت انا اب حنت ختما ندحر امت الله بزعبا ختما سي كل ነገር ፈልጥ ማለት አይሆንም ግን አለኒ ፎልቶ ዝደሊ ምክንያቱ ኣብ ዘለና ያህሊና ንቕመጦ ሃገር ኣብ ስካንዲኔቪያ ይኹን ኣሜሪካ ወላ ኣውሮጳ ወላ ኢትዮጵያ እቲ ዘለና ሓበሬታ ድሩት እዩ ሕጂ ንስኻው ነዚ ምፍላይ እዚ ስርዓታት ፀቢቕና ስለንፈልጦ ወዓ ሓበሬታ ስለዘይ ኩሉ ምስጢር ስለዝዓይ ንስኹም ንስኻ ወይ ንስኹም ክልከልኹ ኣብቲ ዓዲ ተቕመጡ ዝነበርኩም ሲ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ሃዋሁ ከምቲ ኣብ ደገ ኮይኑ ስማዓና ዘሎ ስክፍታታት ዝኽትገልጾ ፀኒሕካ ካብ ብዙሕ መንገዲ ግን ሕፅር ኣቢልካሲ ክልተ ነገር ክትነግረኒ ወይ ክትሕብረና እደሊ ሓንቲ እቲ ናይ ብሓቂ ስምዒት ናይ ተስፋን እቲ ናይ ብሓቂ ስምዒት ናይ ፍርህን ኣብታ ሃገር ዘሎስ ብኸመይ ምገለጽካዮ ብናይ ሸነኹ ቆሪሩሎ ብናይ ሸነኹ ከዓ ተስፋ ገይሩሎሲ ሕፅር ኣቢልካ መቸም ተንጊፍካ ኢኻ ብዙሓት ምድጋም ከይከውን ኣብ መንጎ ስለዝኣተኹ ግን ኣብኡ ዘለው ሰባትሲ ናይ ብሓቂ ተስፋ ዝገብሩሉ ነገር እንታይ ኣሎ ናይ ብሓቂ ከዓ ተስፋ ዝቆረፅሉ ወይ ድማ እንታይ ኣሎ ትብል እዚኣ ተኽኢልከ ልዕላ ዓቕሚ ኮይና ድሓን ገርፋ ግን ክወርደልካ ይቐኒየለይ ልክዕ ከምዚ ልክዕ ተስፋ ኣለዎ ትህዝቢ ማለት እዩ ተስፋ ኣለዎ በቲ ሓደኻ ፍርሕ ኣለዎ ማለት እዩ እዚ ዘይከሓሊ እቲ ፍርሑ ኣነ ብክልተ ነገር እዮ ሓደ ጭውነት ብሎ እቲ ሓደኻ ድኽመት ብሎ ማለት እዩ እቲ ጭውነት ምባል ሓደ ተካኢ ሓደ ዝኣምኖ ተካኢ ይደሊ ጭውነት ምባል እናተበላ ንዕቆ ገለ ነገር ገብር ምኽኣለ ግን ድሕሪ ኢኸ ድብል ሓሳብ ኣለዎ ወላ ካብ መጥፍና ካብ ስድረና ጀሚርካ ማለት እዩ እቲ ካልኣይ ከዓኒ እቲ ፍርሓት ትብሎ ከዓ እቲ ድሕሪት ቅድሚኦም ዝነበረ ስለ ዝረኣየ ማለት እዩ ናቱ ዘይሕብር ስለ ዝኾነ ገለን ካለን ልዕሊ ኩሉ ከዓ እቲ ምትእማን ኣብ መንጎውን ይጎድል እዩ ገሊኡ ማለት እዩ ገሊኡ ብዘይ ፍልጠት ገሊኡ ከዓ ብፍልጠት ዝግበር ማለት እዩ እቲ ተስፋ ዝብልካዮ ግን ኣለዎ ተስፋ ከመይ ማለት እየ ሓደ እቲ ተስፋ ካበይ እንድሕልና ካብ ትፈልጦ እዩ እንደገና ከዓ ካብ ተኣምኖ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ደገ ዝዓንተ ይልበልኩም ይኣምኑ እዮም ዝፈልጡ እዮም ላኪን ሃገር ከምዚ ካልኦት ዝፈልጡ እዮም ብዙሓት ተቓለስቲ ዝነበሩ ኣብ ደገ ክሳብ ሕጂ ከምዚኣተው ዝፈልጡ እዮም እሱ ከዓኒ ሽግር ደቆም እዮም ገሊኦም ሕዋቶም እዮም ካልኦት ኢሎም ዝኸዱ ሃገር ወርናትነት ምስ ኮነት እዚኣተው ኣለዉ ነዚ ኩሉ ሪኢኻ እዚ ብዙሕ ዕቃበታትን ዘይዕግብነትን ኣለዎ ማለት ተስፋ ግን ኣለዎ እቲ ተስፋ ሕጂ እንታይ ሓደ ኣብ ታሪክ ስለ ዝኣምን ቀደም ከምዚ ሓሊፉ እዩ ግን ተዓዊቱ ኢኻ ብሰዓት እሱ ዝዝክሮ ማለት እዩ ድሕሪኡ ዘይገድስ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ከም ዝሕወት ትፈልጥ እቲ ምዕዋቱ ከዓ ካብቲ ናይ ትማሊ ዝዓበየን ዝተሞክሮን ምዃኑ ከዓ ይኣምን ስለዚ በስዋይ ሓንቲ ኤግዛምፕል ከምጣልኩም ሓደ ግዜ ናይ ምርጫ ናይ ምሕዳር ነይሩ ኣሰብኩት ነይሮም ወረቐቶም ናይ ግደ ምርጫ ተባሂሎም መፅን ዘተን ዝነበራ ክልተ ኣንስቲ ፀዊዐን ኮፍ ኣቢለንአን በቃ ድሓን ንሰን ይኹና ኢሎም ሂወት ከመ ነበሩ እቶም ሰብኡት እንታይ ኢሎም መንእሰይ ኣይነበረን ጠቕላላ ኣነ ክርኢ ክኢለ ኣይዘፍር ነበሩ እቶም ሰብኡት እንታይ ኢሎም ሽዑ በቃ እተን ወረቐት ናይ ዕድመ ዝተዋሃብና ንመን ንረክቦ ከም ዝመፀና ማለት እዩ ኢሎም ነተን ኣብኡ ዝነበራ ኣንስቲ ኣይከኣሰን ወይ ከዓ ኣለዉ ኦፖርቹኒቲ ነብሎምና ወይ ድማ ተበለፅቲ ንብሎም ዕብሎም ኣክሎት ዕድመ ዘለዎም ክገብሩ ዘይክእሉ ተበለፅቲ ግን ማለት እዩ ንዖም ረኪቦሞም ወፅኦም ሕጂ እንታይ እዩ
أبدأكم تسفلوا دكذلهم أو في ذلك جن بتحرك عن تيسوق مالتي هذا ما كله كنا مسمر كله كنا ما تاريخ مسمرن كنا ما يكالس مسمرن كلها بتحرك يدلي ما تزي تسفلهم and كل جوالات على هراء نفس خاصي سخاني دول كم حضرتك ترى من الحقيقة تعملون في التجلو تبلون تبان تبلون كابها زخونة يغادر لي كم زكالي اللي ده كم زكالي اللي انت دخلوا كابها خونة خدر لي ما يصير يبترونكم بتسبقوا بسمع اوكي قوتنا على 5 مر بحاول ما بقى مدرك قوتنا على خطهم اوكي مشات اب هويتا بستوعله مشات اب نايدرار جاب استجبره كلاتهم تم الله نبلهم درفتون نتي كونتات زمسل عينت فقرينا بدكتور ابي خمزلهم زر عينت كترفو رينا بزح نجر كيتراي اب درفت كغواي رينا مالتي دحريو ابناي جوسي تي في تبل زناي بيتسب مرخاب غلغل زبلنا ايثيوبيا تلفزيون مالتيو اب نطاب ربع زمن تبايلا تفلط ناي اير تي في دراما قدام حجون تقصل زلا ابا كم ادزفان كوينا تسرح عباي سبيتي تغزاليت نبر نزغونات زي كتصبيو كم صنحت زي كم عينت ناي كلت حزبታት ركب كتصبيو كم صنحت اب ادميا كان نزم خوانو خا دارغا لك كم نصانت كم تقوصرو غله تزاربتلو خستياتون الله اب ناي جوسي راديو 5 محلف تي في مالتيو بدحريون ابزناي بقداماي زرانايو قدوس يوحنس كاب عدي انجليز كحساي برهه كيدو بزعبا السلام بيت صبنايو دارغا مالتي قدونا كيتحنصص دريفو دحريو بعل هيلن بعل ودتقول غلغل زركبوم ونا بعل تግራይ كيترف خيدوم نزي خناتات زي لكع 20000 سب اب دوب كم زي موته كم زي حلقه دوبنا 10 عمت زاكل كم زي تتحزي وعل الجرس تناي دوب محنصات بتي زوسدو ناي وصاري دانينت مسرت كوسن عزيزو ايثيوبيا كم زي تغبرو حجون كم زي تغبرو اندا تفلطه اتوم تمالي اب غزي سورا نتي حزبنا نخقالس مغنيات زخونو اتوم تمالي اب غزي ورار من اسي نهاغرو هيوتو بجاخو في بتطعم درفتاتهم ناتهم غيرهم نحزب زبرابرو لومي خا مستتمال قتاليوم زنبره جن اتتمال نخقاتلنا مغنيات زخونه خفتح زي كاله سرعات ايثيوبيا وديسوم يدرفلو اذا خابي استفطر خوين سمعك دليتالو ناتاتهم دي ولا كابي يفطر زلو زغناتات مالسي زوم موياتات دياتهم سي كم درفتونا يكونوا غلغليوم سي اب تاريخنا فلوي ناي تاريخ زلوهم مالسي فلوي بوت لوم سبات يوم اب تاريخ قالسنا نزق قالسنا ساتهم تزيلو نيرومس اب كم درجه يبصحن نبلوم سبات يوم غلغل يوم كم على ود تقول هذا حدا شنخ على بركه منغست ابتي اساس كسخرلو زخدلو اننا قدام زغبرتاش متات تفلي ما يراينم كل غزي اتيوم بعل شامرو كنا بعل غلي يكون تعديمهم خد بعل بركه منغست كوم زامسلو ابز ግን ድምጾም አይተሰምعنا ናይ በዓል መቀለ ገለ እንታይ እዚ ካበይ ዝመጽፍልሊ ኮይን ስማዓካ ብርግጥ ስለዚ ደሊ ወዲም ቶም ከይዶም ዘለው ከይዶም እቶም ደይከዱ ስለዚ ደሊ ወዲም ተሪፎም ዋላስ ኣብኡን ከም ተኻል ምርጫ ይዝግበር ስራኺት ስኻጽናሕ ዝበሃል ከምኡ ዝበሃል ስለምታይ ከቶም ዝኸዱ ብማዕረ ከምዚ ደረጃ ዋላ ንኢሳያስን ከይተረፈስ ዕድሜኻ ዕድመ ማዱሳላ ይግበረልና ኢልካ ስጋዕ ምድራፍ ደረጃ ዘብጽሖም ሲ እንታይ ኮይን ስማዓካ እንታይ እቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ኣብ ከምዚ ኩነታት ብፍላይ ንኣርቲስታትና ስጋዕ ከምዚ ደስድዕ ኩነታት ቴንክ ዩ دكي كم لجري حتى نتيم كيدهم بزاف نجار كيدهم سدر أمر خيبهم كتم كل تأت بعدو بلا متقبل أنا كن عجزبي الناس إدارة مالتي معناته أنا ده اللي هو تقصده هذا حزبي تعوت أي مكان مالتي قال كل خا يتي ما يحكي حزبي إرتراع الغنا ما يحكي خنا برجلين ما يحكي هذا رأينا
ብልጽግቲ ኤርትራ ሓያል ኤርትራን ዝደሊ ማለት እዩ ኤርትራውያን ብፍጥረትና ወይ ድማ ሓፈሻዊ ናይ ኤርትራ ባህሊ እንታይ ኣሎ ኣብ ዓዲ ፍቅሪ ኣሎ እዚ ካብ ኩሎም ፈልጥ እዮም ወላ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፈልጥ ንስኹም ጀጋኑ እንዲኹም እዮም ድብሉኻ እዞም ደረፍቲ ግን ኣነ ከም ናተይ ኣረኣእየ ክሪኦ ከለኹ ሓደ ብዙሕ ህዝቢ ኤርትራ ዝሰምዖም ኣይኮነን ምክንያቱ ከም ፕሮፓጋንዳ ዝኸዱ እዮም እምበር ናይ ዓቕሊ ፅበት ዝኸዱ እዮም እምበር ኣብ እዝኒ ብኤርትራ ዝኣትዉ ይኮኑ ብኤርትራ ከዓ ብኦም ተሓጊዙ ይፈልጥ ምክንያቱ ደቁ ከመይ ከም ዘለዎ ፈልጥ እዩ ምሕዳር ከመይ ከም ዘለዎ ፈልጥ እዩ ኩሉ ነገር ማለት እዩ ስለዚ በዚኦም ወላ ዋጋ ተዚሃ ማለዚ እዝን ተዚሃብና ይሓሸ ዝብል ምክንያቱ ንሕና መስመርና ህዝቢ እዩ ናይ ህዝቢ ድምፂ ክሳዕ ዝፈለጥና ዝሰምዐና ከዓ ሓወታና ማለት ንፈልጥ ማለት ስለዚ እቲ ከምኡ ዝተገብረ ንህዝቢ ከም ዘይውክል የዝፈልጥ ምክንያቱ ኣነ ህዝቢ ስለዝኾንኩ ምክንያቱም እንታይ ዝነበሮም ከምኡ ዝተገድሰሉ ሰብ የለን ህዝቢ ኣብ ካልእ ደሎ እንታይ ኢና ንከም ዘለና ተራይ ድምፂ ስለዚኦም ህዝቢ ካይወክሉንም ናይ ውልቀ ሓሳብ ዝኾነ ረብሓ እዩ ናይ ደረፍቲ እንድሕር መፅናሲ ክልተ ደረፍቲ እዮም ዘለዉ ገሊኦም ንሃገር ኢሎም ዘርፉ ኣለዉ ገሊኦም ከዓ ንገንዘብ ኢሎም ዘርፉ ኣለዉ ማለት እዩ ስለዚ ናይ በዓል ዳዊት ገለ ምዕዳም ነይሩ ንገሊኦም መታት እጂ ኣነ ከም ናተይ ኣረኣእየ ክሪኦ ከለኹ ኦፖርቹኒስቲክ ንብሎም እዮም ወይ ተበለፅቲ ንብሎም ስለዚ ታሪኾም ክሕተት እዮም ልዕሊ ኩሉ ግን ኣነ ህዝቢ ዘገድሰና ንሕና ንህዝቢ ኢና ነቃለስ ስለዚ ምስቶም ተረባሕቲ ዘይኮኑ ንሕና ንሓስብ ናይ ሓቂ ህዝቢ ኤርትራ ኢና ንሓስበሉ ህዝቢ ኤርትራ ግን ከም ዘይውክሉን ርኢናዮም ኢና ናይ ገዛ ርእሶም ክኾን ይኽእል ወይ ናይ ውሕዳት ተበለፅትን በዝመስትን ከም ዝኾነ እዩ ዝፍለጥ ኦኬ ቴንክ ዩ ማዕሪያ ሕጂ ነዚኣሲ ኣብዚ ደገ ካብ ውሽጢ ሃገር ናብ ደገ ዝተሰዱ ግን ኣብ ደገ ሓያል ደርፍታት ዝደርፉ ንኣብነት ከም በዓል ሚካኤል ምሕረተኣብ ከም በዓል ኪሮስ ኣስፋሃ ከምኦም ዝኣመሰሉ በዓል ፍረ ሰላም ንመን መጠቂሰነን ክገድፍ ብዙሓት እዮም ከም በዓል ኣብራር ዑስማን ያና ከምኡ እውን ፍጹም በራኺ ካልኦት እውን ኣለዉ በዓል ጅጂ ወይ እውን እዚ ዓንዲት ዕቑባይ ከምዚኦም ዝኣመሰሉ ሃገራዊ ደርፍታት ይደርፉ ኣለዉ ነቲ ናይ ሃገራዊ ቃልሲ ወኒ ዘበራብር ሓርነት ክመፅእ ከም ዘለዎ ብዛ ሃገር ዘብል ምልክ ከብቅዕ ከም ዘለዎ ዝነግር ቅዋም ከም ዘድልየና ዝነግር ንሕና ቀደም ኣብ ግዜ ታሽሙ ቁሩብ ዕድመይ ከይድ ኢሉ ዳርጋ ናብ ሓምሳታት ገፅየ ሕጃነ ኣብ ግዜ ቅድሚ ነፃነት ካብ ሳሕል ድመፀ ደርፍታት ኣብ ኣስመራ ተሓቢእና ንሰምዖ ነርና ይሽየጥ ነይሩ ኣብ ገለገለ ከምዚ ሴክሬት ዓይነት ኮይኑ ሲግሬቶ ግን ንረኽቦ እሞ ንሰምዖ ብውሽጢ ኻ ነተሓላልፎ ነርና ኣብ ውሽጢ ኤርትራ ሎሚ ካብ ኤርትራ ወፃኢ ዝፈርዩ ደርፍታት ይስምዑ ዶ ብኸመይ ማለት ይርከቡ ዶ ርግፅ ትመንእሰይ ይበፅሕዎ ዶ እዞም ደርፍታት እዚኣቶም ከም ኣሎ ተማቑ ሕጂ እንታይ እዩ እቲ ስነ ጥበብ ኣዝዩ ወሰን እንዲ ህዝቢ ኤርትራ ግን እንታይ እዩ ዝብል ኣነ ልዕሊ ስነ ጥበብ እቲ ልቡ እዩ ስነ ጥበቡ ማለት ዶ እዮም ስነ ጥበቡ የኽባት እዮም ስነ ጥበቡ ማለት እዩ እንታይ እዩ ኦፍኮርስ ኣይረኽቦን እዮም ከም ምርክብ ኣይረኽቦን እዮም ዘይረኽቦም ምክንያት ከዓ እቲ ኢንተርኔት ኣይለን ካልእ ግን ብኸመይ ክረኽቡ ብኸመይ ይረኽቦ ንኣሽቑ መናእሰይ ኣለዉ እዘን ሕጂ ዘለዋ ሞባይል መፅን ዘለዎ ካብ ገለ ኢንተርኔት ኸውን ሼር እንዳተገበረ ኩሉ እቲ መንእሰይ ይስማዕ እዩ እቲ መንእሰይ ብላይ ዝሰምዖ እቲ ዓብ ግን ኣብኡ የለን ምክንያቱ ኣብ ከም አንዴ ዝበልና ከምዚ ስቲ እንታይና ኣብ ምኩሱ ቀሊና ንብሎ ወይ ድማ እዚ ከምዚ ኣብ ምሑቃን እዩ ዘሎ ኣብ ምሑቃን ዘሎ ከዓ ክሰምዕ እውን ኣይክእልን ባይደኛ ሕጂ ሎሚ እንታይ ኮይና ፅባሕ ክቦን እንታይ ኣላ እምባ መዓስያ ባዲ ክቦን ፅባሕ ፅባሕ ጋዝ ኣላ እዩ ዝብል ማለት እዩ ስለዚ ኮፍ ኢሉ እውን ክሰምዕ ሙዚቃ ግዜ ደሎ ሰብ የለን እቲ መንእሰይ እንዳተማሃረ ካብ ገለ ኦፍኮርስ መብዛሕትኡ ካብ ፖለቲካ እዩ ዝሃድም تقولي ترى تنشف له دايبر فهم زيهم كم تسفى بقول زعيمة دي وين دايبر زي ويستلم فيلم كاتخاري وجزئي أو يحلف مناته ولا بتخ حسب أجل مناته هذا فرحة له قال إيكا ولا تي أقرب وكالة سوي سلازي حزم على تي سلازي نزيم
انت فلوتي كوجتي كتزرغبو طبق نورتي تربط لعل كل عين ما تحجز فيلم ذاك نيرو زنينا بانا قالت كذا زبال سوقا بجح قالت كمان نمبر اتونيس وقالت له تهزبي بانفورميشن انا كما ديت دار كونه زغبيبي يقول انفورميشن له قبلك بزعباتي حلو كونتات مالتي بيغا خمزلو زي فلت منسى يلا انت يجي للبس يامنو مكساز تبع مكساز وساني مكساز ولا زنت درفت من دلناكو انا خمزر داني درافاي نيرو حقني تسمعني تم فركت بلنا تم قالت تم قالت ابراهيم قلتنا مالتي ስለዚህ كل ውስጥ ዝተዓወተይ ስለዚህ ኣብ ህዝቢ ኤርትራ ካለ ሰኢሉ ሓደ ዝኸይድ ኣሎ እዚ ካት ናይ ድምፂ ናይ ህዝቢ ኤርትራ ተፀቂጦ ስለ ዘሎ እዩ ማለት ግን ህዝቢ ኤርትራ ዘይሰለጥ ኣይኮነ ባዕሉ ስነት ድማ እዩ ባህለ እናት ይፈልጥ ደጋ ምን ኸይድ ኣሎ ተቆነ ማዓሲ ዝመፀና ኢሉ ይፅበ ይደባ ኦኬ ክስታይከ نابنت سي أب عد أبيتو أب مايسروا أب وعيا أب جله سبات ساقي يوم نبلينا يقط قط يوم يبول يوم نبل برجع كاتهم زساقي وخادك حجر كون غلو ما جمعوا نبرتيهم زيوم حدا شنخيهم قال نهزبي بحصوت أما أكل أتيوم تقص يروم كاب هزبنا منكس زبصحو زور تاكس خون غلو باريستات كونا غلا قنانو غنا غلا ولا قال كون أبلغ لزياتهم زوحاب متنقطع زوسر سقمتي كوتاس أبتم نهزبي زشوفشوفوا يقالوا يكون ولا ونتهم نهزبي تزاربوا حبريتها يبصحهم زبحالو ويمن إسين دحر أمسيو إذا من إسين زمسيو ليلهم حبروا مخم زقفاف زقبروا أبلغ لزيوم بخميرية هزبي سقمت خواص دلهم متنقطع خبهم قال زرعي له جزيات هذا كما ينسلنا يزقداي حج زيدر مكان يوم كونتات زبال كان في اجازوريت زغون نمبر عموني ولا من مكان نتيجة كقطعة يجرا أبوش بالله يزال بالله سيكبر يعني بالله تركع جسي ولا تخص خي ترفي توم تخص جوات ولا ده يلا أنت يمشي ولا سنة بعد فكوس هذا خلت له تزيدين هذا شيء إذا تبغى تسوي هذا بزرقة نتسب يهون نقول سنة تنسب ينبر تي ولو تي ما كسيت تدخيني إذا ترى عبيل ويخلو ناتو نزبي هزب أي ساعة طبعا ما نقول ناتي سلازي لكن بورقهم الألف كم زي أم خمسة ولا يبيل كان قال سلازي لو تسافر شو سنة أمراوي وانا نقدر كي وصل يفرح معي بدي فرحت من قبل كي قالوا جن تي نقول لنا ما يبحث كن أتجوّر من بجاهد أنا ناتو بpolitical أصلاً ما نسيب من بجاهد هذا ما نسيب من أي تورا ما دي كان التورنو شو لدي كونا زوجنا نقدر كمان برش هدكو تزرقي حنا ولا لنا فانفلي تزرقي حنا ولا لنا خالد كزرقه هو اللوزي نتي حليفة ما لازم تيجي زرقة يعني زي يترى عند دليوسي كجبر يخيل مالتي ስለዚህ ኤግዛጀሬሽን አለው ዝወርታ ድላይ ይገበር አውሽቲ ይቆም ደገ ዲሐደሊ ከሐልፈው መጽይ ለዕሊኦም አቅምሎ ናቱ ተማው ዘሎ ሕድስቲል ተመነሰ ይኮና እንተና ከመሎም ቀረው ቢና ንበ ቶም ፍልጣት ይብሎም ኣብ ኃይለ ዘአምኑ ዝሕርተ ዝወትራት ተወዲቡ ነዚዮ ማይኮነን ዝሐልፍ ስለዚህ ናይ ሐቂ ህዝብ ራሲ ኣብ ካለ ስሩሕን ናብ ጎኒ ዘሎ እምበር ቶም እዚኦም ስቲል ኦፖርቹኒስቲክ ንብሎም እቶም ነገር ዘቢሎም ኣመስተ ኣባሪም ዝዕሉ ዓሙ ዘለዉ ናይ ኩምሳ እነዚ ግን መሰብ ተረድኡ ትብሉ ኣለዉ ብሓል እምበር ዚኣር ሚል ህዝቢ ተኸወተሎም ቀሊሉ ይኽእል ኦኬ ክስታይ ከስፍረ ሰላም ሓወይ ማን እንታ ሽሙ መረብ ምላሽ ሶሪ نابنت سي أب زوجي زهون قصقات نجبرينا حدا جزء سلام أوصل في نجبر كم زحجنا عسرت شد شهز كبلو سلام أوصل في حدا جزء عبيت أخيبات نجبرينا قال نجبرينا أيضا نخمي تبلو صاتكم كمي ترخبوه
حدنا نحقوسلو بطعمي صبوق نيرو نبللو له حدا غزي خا زغي غالو نبللو له جي بحفه شابتي وصا زلو منقسقاس ميدياتاتنا راديو ارنا راديو اسنا راديو مدرخ كالوتون راديوتاتنا بإرترا غصن زاتوا ابلا لزب وصا خوينا نكايدو زلنا تقاومو يكون ميدياتاتنا زفنو زلوا حزبي بخمي يبصحو أبلعليو زلوا مردات أخذ أنتي جوجل ديو مالسي ولا ببادو سلسلة زنجورو ديو بعلو دستو علو ديو نعنا بخمير أنا حزبي نزوم أبدك زلنا تقاوم تيخون فنواتات راديو بخمير أنا مالسي كم زخ جبرني روم دخومات دوبلنا ولا برتي عم دوبلنا ويس أبزخم زخم تزحي كم تزخون محشدو يبل ريتونا يتهزب أبلعلينا كم يمثل قال نقراص خلونا خلي جيجاتات وي بوراجاه نفعل خلنا وي بهايمانوت وي بقله وي ميدياتاتنا اب كند قدامنتات قديفهم نتقدامنتنا حزب زي كونه ነገር كزاربو خلو ابلع لزيس انتا عينت مقرمتا يهبنا خوين يسمعكات وشت زلو حزبنا لكن جنتاي خلت ነገር يفبيه حزبنا تريوس حدا بتحرق جنت زبي يسمع كم زلو سيدي سلت يحقوس مالسي أبياترات نيواتي أبدك لما تنقرن بلد تستخدمات عامتين التي تقوم بيوان بيلو سلب سمع بيلو بلدل موقع سمع زركب يحقوس بتخال أي كعاني بتخال أي بنت عن تيجي بلنا مالك بارس يسوون خلي كلام الترنا سدني يقولون من زواجهم ولا ده حد تمتو سي أسبق أيو إلى يوم بحسب خزاجي مالتي أسقي جن بتعالي جن يدكفوا مالتي نحنا جن كمثال سعي أكل زوم نحنا نكالس تسينا دلنا وي نقراس بتركب مريء جن أقدس خوي نسمعنا معناته كله انتهى ستيب هلو سؤال كقدام المتيخة نو هذا أتسجلنا نادو تقاوموا لما تجمر السارة تقبل داريو أب كالسرا كالسندات سري الخي شو مسحابة عمود أتا هذا خسري ماجي تخيلون هذا النوار ولا شيء لذا سؤال تاريخ قتلنا على ونقول إذا خد بنجاتات أبز خمسة تجي بدرنيا خمسين زرقاوين ما هلونا أنا وزنا كنت أسمع مالتي لذي ناتو ترى تعود عندلو تعود بدلو التي زرقاء أكل يرداي جين سرا بخانة ينت بعدين كان تزبي فوق كأول خسامة بخانة بعدين ولكن مسلم سام عليه كحبرالو حد حسب كله له كان زيد تنافق وينه توقعت يلون دول سنة حسابي يعني كله بس خيط يمكن ما كان عنده يعني زين أورد جثر اللي أكثر تاريخ بولي غيرنا خميت الكاني بهان زي الله أقوم ما فرصة وشتله أنا كي أجيب نقرأ كخيلة جبت مقول لهم ما تجين أتذكرن تلي تلي ولا لا سيكونت معناته تجكينه ولا لا ناي حاول تشوفنا أمهلاون دم هلاون يعني أمهلاون دم هلاون لذي إزاي قدامك كمثال زخيل ما زيدلي لذي بقلتي بماي كوي بزار سحج لذا شوي لازم فتح بيجك نسيتي لذي إذا قد حلو زخيل بسبب أكل حيلي تقعدله حيلي بساع زي مثلا نجد انتقادات كلوخ إلي كم أنا خن تاريخنا كريو كل هذا عرفتي بتاريخ طعامي إذا تزي متجون استيل سبعة تغيرت يعني فترة نبتي بتوم مجلسنا بتوم حمستن تاريخ كأني مساديري أجي أقدر أسيره أبيزوني إجابة له قدامي زي بالخدم بتعرف كحبوسي ما تدومتون اتناتو أبدك اسم حلوس لزلون كناتو بي ما تحسب أبدك يجي نقرر لزلون مالتي اوكي صبو يا بحفه شو تسمع عنتن كخمي بفلايتن ميدياتات ناسي راديو مدرخ راديو أسنا راديو إرنا كم يتسمع عنتن ابت هاجر بزح سبع اب قطر اب كتما يسمع عدو تسمع عنتن رايون زي كونه تزقربو حبريتا مستوء زلو ززامد كوينو دو سمعو حقاتهم دو يبل ولا خبير غيبهم حصوتي دو يبل انتا يبلنا تبالا هجي كليو
حكينا كله حكينا حقيقة ما تقابل سلك أوش من سلك information نايدت يلي بيجا خيري يلا ولا عقلي مثلا اللي يجن لك تعتمد تغيرت تمتع ناي كوبون تكون نايبلتون ناي حلفت تكون بزح information بكري يكتاتل يخان ياكو ديفلوبر نت information تقومي نتخلن كلام جن أما في تمتع بس نتمنى جن أكواتات اللو إن عند الليل information يبغى تحيله يسمعه يكتاتل يمكن بفرح مالتي بيقول لي بذاتك دار أول يقول أنت ساعتها بتعمل تقص أقول ما أنا قلت كلمة أنا قلت بعد مالتي بل سيل سمعهم قل له كله نبى فاينك خيط نبى فرق خيري بعد تسمع مالتي كل يجي فرق مالتي طويل مخا تاريخ اللون تام في أكثر تاريخ فلتي يستل أبقى عشان تيتخيل فلتي بخانة فلتي يعني نتقال شيء كم بحدش دقمو أيضا مثلا تقال شيء كم أولو نتزلوا في جدة فتح له إذا اللي نتي تاريخ اللي أتراب تروات تجلون تجلون كلهم بس دائما نتي تاريخ تدفع نظر كم اللي سو زيد الخيمة اسمعي ترى كم زيادة العين سلطان عبد كمان عبد أول بس خلينا نسمعي عبد حوالي شو زيد اللي السقاط ما يفكرش أنا ما أتفهم بالنسبة معلومات نتيجة معلومات فيزيكال معلومات هرمونية أبسط مثل زي مخل سخنة أيضا بينقص في مرة أيضا إذا خسرتم دبلوماسي أقوم بالتدريبات أوكي حانت حتى حتى كذا اللي بس لك مرة ملاش حوي بزح جزء أبزناي عدنا الملكات يجي حتى مس عدنا استأثر حتى سمعكات هونيها زي ناي نيبسون كامباني أبيشا زكاير زلوا عدنا أو إيرتراويان من إسيات بهاجرة أقلقلوت كيدهم جنكا أبتوشتي كالوت ندا تخفلهم كله ولا وسأتنياتون ندا تخفلهم كله جبوا سرحهم دموز نارخبلو بقتي كبلعوا زلهم مجبن دابلعلو نتسرح وحسنة أبزيه بكأتو خلو خامن كلاخلي جامعي يخون قبيعي يخون قلي يخون دا قبر خلو وسنة ساعات لا سرحوا خلو بتدموز تخونا تسامع وخاتو خلو إيرتراين جن أو أخسرحوا مدك أسيوم فلويو مجبوم كمان عزيز خامقيو تسرحوا له ساعات درت ونيبولون كم دلائم يمزقبروهم دموز دبال يبلومن مكلا خلز بالون أي جبروا لومنيو أي وهابهم نيو ስለዚህ ትሕትቶም ካብ ወፃእ ዝመጹ ቁጽራት ሰራሕተኛታት ይተሓዝለው ዝብል ክስ ቀሪቡ ነቲ ናይ ኣካያዲ ናይ ቢሻ ዕደና ኔፕሰን ካምፓኒ ዝራ ካናዳዊ ትካል እዩ ንዑ ክስ ቀሪቡሉ ኣብ ቤት ፍርዲ ኣሎ ነዚ ጉዳይ እዚ ዝኸሰሱ ኤርትራውያን ኮይኖም እሳቶምን ትናቶም ማለሲቲ ወፃዓት ተፈሊጡሎም ካሕሳ ክረኽቡ ከዓ ይጽበዩ ኣለዉ ግን ብድሕሪኡ በዓል ዛራብ ካልኦት ኣብ ካልኦት ቻይናዊ ትካላት ሒዝዎ ነቲ ዕደና ናይቲ ሃገር ሕሉፍ ሓሊፉ ዳርጋ ቆፀሪ ወይ ማናጀር ጥራይ ዘይኮነሲ ልክዕ ከምቲ ስርዓት ዝገብሮ ናታቶም ጅስኡ ናቱ ቃዊ ንብረት ገይርዎም ኣሎን ኤርትራውያን ሓበሬታ እንተዳ ተሓላሊፍኩም ክትግረፉ ኢኹም ክትቅፅዑ ኢኹም ወይ እውን ከም ሓለፋ ስለ ዝውሰድ ካብዚ ክነልግሰኩም ኢና ይበሃል ኣሎሞ ይፈርሑዮም ኤርትራውያን ይፈርሑዮም ካብቶም ቻይናውያን ይፈርሑ ዝብል ወረታት ስማዕ ኣብዚ ዘለካ ፍልጦ እንታይ ይመስል ልክ ኤቪደንታዩ እዚ ናኩቲ ምዝመዛ ንብሎ ዘለና ምዝመዛ ማለት እኮ ስኻ ስራሕ ካሊ ክቡኻ ዘይት ዝኾንካ ምዝመዛ እዩ ማለት ድሕሪ ናትካ ኦቨርታይም ሰርሖ ስኻ ዝረሃፅካሉ ድሕሪ ዝትኸበሉ ኮንካ እዚ ናት ምዝመዛ ንብሎ ማለት እዩ ኣብ ታሪክ እውን ስለዚ ልክ ኣለ ናቲ ወላ ደሴም ቶም ካልኦት ካልእ እናተኸፈሉ ቶም ብመንግስቲ ዝቆፀሉ ግን ነግሩ ዘይረኽቡ ነይሮም ፍሊት ብሸውዓተ ሜትር ኣገልግሎት ዝሰርሑ ነይሮም ኣገልግሎት እኮ ንህዝቢኻ ተገልግል እምበር ንውልቃ ኢኮንካ እንተልካ ትሰርሖ ኣለኻ ናይ ግሊ ስራሕ ትኸፈለሉ ከም ዘለካ ከዓ ፍለጥ ግን ዝኸፍሉ ብገዳሊ ኮይኑ ካልኦት ንብሎ ዘይረኽቡ ቶም በዝሖኻ ቶም ናይ መንግስቲ ትካላት ኣለዋ مثلا نقول زلوا نقصد يقولنا نقول كان تكلت مالك نايت وجل نقول مالك سخات حديقة كم نهاجر تبي زلنا خا عن فيلم
نرفعون باريات ስለዚህ ሀገር አገልግሎት ደይኮነ ናይ ውልቃዊ ባርነት ኢና ነብለና ማለት ስለዚህ ምዝመዛ ነው ስለዚህ ካልእ 6,700 እናተኸፍለ ተጣይሽ ይባል ማለት እቲ ሀገር የተገልግለ ዝበለግን አለት አገልግሎት ይሆን ማለት ሸዋት እንጂ ስድሩ እኮ የቆነስ ምስድሩ ከፍ ወላ ولد ትውልድ ቆጥላሉ ዘይከል ደረጃ ይበጽሕ ማለት እዚ ስራሕ ምስተም ሓደ ዘይ ምሰርካ ተት ይዘለይ ሓንጎል ዘለይ ሪስክ ዘለይ ዝብልከ ሴፍቲ ዘለይ ወሃቦም أنا عليه هذا جزء كله construction ቻይናዊን መስርሖ እዚ ቻይናዊን ሒዞም ወደ ሓና ቻይና ወጥለልከ ቻይናዊን ጽብሩ ሓንተ ትቦ መጽ ሃሪማት ኤርትራዊ እንታይ ሃሪማት ትቦ ካብላ መጽ ሴፍ ስለዚህ ነው ማለት ኦኬ ሴፍ ስለዚህ ነው ወጥቶ እግሩ ቆርጻት ኦኬ እጂ ህክምና ኸይዱ ማለት ህክምና ዝሓገረለን ዝቀነ የለን ሰሙን ቆሪጾም ሙሉቶም ቻይና አይከፈሉዋ ተዳነ ባል አይከፈሉዋ እጂ ናበይ ማውጣት ሰመመዕ ካለው ናቶራት ከፊሉ ሆነ ግን ካልኦት መንጎ ያለው ዝማት ስለዚህ ቻይናውያን ይባሉም ህግ የብሎም ህዝቡ ሪስፔክት የብሎም ዝብልከ ምስተኛ ይሰርክባሉ ወላ ከፍሎም ሆነ ግን እዚ መንግስቲ ኦፍ ኮርስ ወጅለን እንደልና ነው ይስተካሙ ማለት ሲቢኤትራሲ እንደልና አቅሐይ አቅሐ አዘለካ ተወልዶ አዘለካ ትውህፎ ኮም ይሁን ስለዚህ እዚና ትምዝመዛ እዚና አንፃር እዚና ካለሰልና እዚ ከዓ አና ተዘክተ ካሊስተ ዘተካልስናሉ ወጥ አይከኝ እና ነብልደልና ማቲንበር አሎ ወላ መድው ከማን ፍልል ያለው ቶም ግስም ስራህና ሰብሩ እቲዮም ሸይቶም አደስ ወሎት ዮም ከዓ ተፈላለ ነብታት ወላ አደትና የማንም ስራ ታሪክ ፎቶ ትምትን ፎቶ ነርኩና حلاقي حدكنا مدوي كونن كاي يزلك لذي አይጣናን ናይ ገንዘብን ብስመዛ አለሰን ታይም ያለ ማለት ወላ አውቶቡሳቱን ነቲዮም አውድ ሰርሑ ሰርቪስ አውቶቡሳት ግበረሎም ነቶም ኤርትራን ግን ወላ ከማለ ኦኬ ስለዚህ absolute slavery እና ብስመዛ ይነገር ማለት ናይ ታሪክ ሞደርን slavery ማለት ኦኬ ጽቦ እዚ ከዓ ወላ እንድሕሪና ሼር ወላ ተሪና maybe share trina 40 to 60 bahal yawa ati 10% ናይ ህዝቢ እቲ 30% ናይ ጉጅለ እቶም ጉጅለ ማለት ምንታይ ይገልገል ንህና ናይ ኢንቨስት ገና 30% የምስልኻ በኋላ ዛ በኋላ 10% ናይ ህዝቢ ተቆይኑሲ ጽቡቅ ኮይዳሓን ወላ እኹሉ ኳ ተዘይኮነ ግን እቲ 10% ተመዝጊቡ እዩ ማለት ንብርሃን ነቦና ብርሃን አብረ ካብ ዘካቱ ሓደ ነገር እኮ እዚ ብብሻዕ ደና ዝኣቱ ዘሎ ኣታዊታት ኣባና ኣይበጽሕኒ ዘሎ ይዝብል ስለዚ ወላ 10% ውን ኣይተረኽበን እሞ ኣለና ንብለሉ ንኽእለሉን ኣይዶንልብኒ ግን ኣብታ ትቕፅል ሕቶ ከስግረካ እዞም ኣቦታትና ብዕድመሲ ኣቦታትና ክኾኑ ዝኽእሉ ብረት ዓጢቖም ኣብ ከተማ ዘወን ክብሉ ይውዕሉ ኣይ ቲንክ በብተራ ሓለዋ ገለ ክገብሩ ይንገሮም እዩ ገለገለ ነው دحراي كان عم صدق سراح يخوض الحر سراح اللهم كوينو ناي من سراح يخون ولا ناي تمرت يخون ولا ناي قله برقط انت هم زغبو انت هم زحلو من يبقوم زحلو مالتي ابس مرايم زحلو زلو اب قطرات عدو من كيمصيم زحلو انت هي تسرحهم انت حلافنتهم زيهم يبقى داي مسيلكا داينا نقول بنزي يعني علتبت اتني علتبت كانتي عادتنا نسيس دجيلا نتم عبيتها قال ومن انت كيبرو يوم حاجه هذا اذا من اسي كان بيعتقد يتم مالتي وتفيلو ويكا عندي وادي عم بيوصلون فجاه تدوتيو مسار لما تاتقلي دحر نتي سب كسانت كيك قدامه كاليكا مكوتصار مفتاري مالتي هذا زون نتقبلت كوي بانكو شرحي بزخفل جركا خطفل لك بوادي زخفل جركا خطفل لك بتريكو خطفل لك اذا كان دايرينا بزمزان مالتي ليتي هذا انت وجلان ابسومن تتجسس زي تقول و
ህዝቢ እኮ ሰርሕ ደሎ እቲ ሃገር ሰርሕ ይኮደሎ ክፈሎ ዝተከፈሉ የለም እኮ ስራሕ ይብሎም ኣብ ቤት ከሎ ኣብ ቤት ክስራሕ ይክእል እዩ ንምንታይ ስራሕ ውዒሎም ቶም ስራሕ ዝሰርሑ ባለ ቦታት ናይ ስራሕ ውዒሎም እዮም ምሸት ካል ይፍልዎ ንምንታይ እዚ ጋር ካብቶም ወልሳይ ሓሊፉስ ናብ ህዝቢ ሰራዊት ብዝመዛኻ እዲዩ ማለት እዩ this is absolute exploitation ያና እዚ exploitation እንብሎ ሓለዋዊ የሆነ exploitation exploitation ካ ለመጻግለ ንህዝቢ ንምዝማስ ንህዝቢ እሽነት ወይ kana ህዝቢ እሽነት ደይኮነ ሲግርህና ህዝቢ ኤርትራ ጉርሃቲና ደመካ ትግርህናና ግን አሸሪኖ ማለት እዩ ናቱ ንሶም ጥራሕ መራሕቲ ገይሮም ሓሲቦም ህዝቢ ኤርትራ ዘይመርሕ ኣብደከ ኸይዶም የላግቱ መርሓና ብሉ ህዝቢ ኤርትራ እኮ ለሰቡ በትለው ለሰቡ ፍልጠት አለው ለሰቡ ተባህቱ ቆራጽ መሆኑን ፈልጦ ግን ምድሐል ማለት ነቲ ህዝቢ ግን እጅግን ጊዜ የለም አቲ ጊዜ ዘቋ ሆኖ ቢስና እናቱ ህዝቢ ኤርትራ እንዳፈለጠ ኸይዳለ ነታ ጉልበት ትባል ኤክስፕሎይቴሽን ነው ምዝመዛ ነው እንደተፈልጠ መጣለው ለሐር እቲ እሱ ካንተ ይት ሓደ ሪሶርስ exploitation አለና at the same time labor exploitation አለና labor exploitation ካ the old model ቀደም ተሐለፈ ናቱ ንሓደ ተስርዖ በዘይ ዝሰርዖ 10 ሰዓት ተስርዖ ምን ሓንቲ ሰዓት ግን ተኸፍሎ እቲ ሸሞንተ 9 ሰዓት ተሰርዖ ብጥራይ ኣብዚ ግን እዚ ከማን exploitation ነው እዚ ግን total exploitation ሰርዖ ዋርዳሲስ የተኸፍለና ታላላ የተኸፍለና ስለዚህ this is total exploitation and this must be quickly stopped immediately ኣብ ሓንቲ ሕቶ ከስግረካ ፍሪአን ወይሕልካ ኣብዝናይ መፍራስ ገዛውቲ ከብለካ anyway ዶዘራት ንሕና ንፈልጠን ከለና ምናልባት የፍርሳን ዴና የፍርሳን ክባል ላይ ካለን እንዲክን ከፍርሳት ኮይነን ካኡ ድበልጥ ንክስራሕ እንደ ፍርሳ በር ሜዳ ነው ሆውን አይኮን እንደ ፍርሳ ንሓደ ንእሽተይ ዝነበረ መንደቅ ኣፍሪሰን ዓቢ ህንፃ ዓበይቲ ናይ መንበሪ ይኹን ናይ ቤት ጽሕፈት ኦፊሳት ንኾውን ይሰርሓ ገለመለ ኣብዝናና ከምኡ ይኮነን ብዙሕ ገዛውቲ ኣብ ኩሉ ከተማታት ፈሪሱ ብሚልዮናት ዝቁፀር ናይ ህዝብን ናይ ሃገርን ገንዘብ ይኹን ንብረትካ ዓኒብ እዚ ጥራዩን ዘይኮነ ኣብ ኣዴታት ኣብ ቆልዑ ኣብ ኣቦታት ዓብ ምምዝባል ኣይህትሉ ክፈርስ ከሎ ትገዛውቲ ብሕሱም ቁጥዐ ክገብርዎ ዘይግብኦም ዝገበሩ ምናልባቶም ከምኡ ሽግር ዝወረዶም ወይ እውን ምስ ገዛይ ክቅበር ዝበሉ ገለ እንተለው ገለ ኣብነታት doktበና ትኽእል በተሓ እሱ ምስ ፈረሰ ገዛውቲ ሲኢኖም ኣፈقዱ ዘለው ሰባት ኣለው ኩነታቶም እንታይ ይመስል ከመይ ኣሎ ተሃገር ገዛውቲ ዝነበሮም ገዛውቶም ብሰኣሙ ኣብ ከመይ ኩነታት ኣሎ ኣበይ ይነብሩ ኣለው ክፈርስ ከሎ ቁጥዐ ብጣዕሚ ኣኸቲሉሎም በቃ ነብሶም ጸሊኦም ገለ እሱ ዘስዓብ ኩነታት እንታይ ኣሎ ስኻ ትፈልጦ በቀረባ ልክዕ ኣነ ክሳዕዘር ሎሚ ቤቲ የዝሓዘን ዝበኪ ማለት ኣነ ምናልባሽ ኣብኡ ነይረ ክፈርስ ከሎ ነይረ ዝገርመካ ክሳብ ሕጂ ኣይተለዓለን ኣሎ ተይለካ ይጣመና ትፈረሰ ምን ካለለ ሲኮሎሚንት ፕላስትሮን ጥራሕ ተነቂሉ ወዲ ሓደ ሺላ ታገዛ ሾ እንደሆነ ጋጂ ናብ ዓሙት ቆይዶ ማለት እዩ ዘልዕሎ ለማን ከልዕሎ ወላ ከተልዕሎ ሰልኸልካ ካብቶም ተጽፈት ገንዘብ ካብኩም ወግና አልዕልዎ ግን ኢሎም ስጋዕ ከም ዝዕለት አልዕልዎ ብናትኩም ወጻታት ውን ኢሎም እኮ ገለገለ ኢሎም ልክ ኢሎም ግን ካብይ ከልዕሎም ወላ ህዝቢ ሓደ ተቆም ዝብልካ ሓደ ኣብ ሓንቲ ቦታ ኣብ ዓዲ ቀይሪ ወላ ምታትኩም ተገይሩ ንሓደ ሃሪሞም ምስለ ቀትሎም ሓደ ነቱ ደሪኡ ክፈረስ ቆልዓ እዩ ተማሪ ነይሮም ኣድኖም ዝገበሩ ብብረት ክሰጊሮም ማለት እዩ ስለዚህ ምናልባሽ እቲ ዝነበረ ምክንያት ንገሊኡ የእማኑ ክኸውን ዝኣመነ ክኸውን ይኽእል እዩ ግን ብልሓንቲ በህዝብን ይብሉ ስለዚህ መብዛሕትኡ ህዝቢ ክንዲ ኣትዩ ሲሚንቶ
ب4000 3000 እንዳተገዝአ ማለት እዩ ተሰሪዑ ሓሳውን ኮሞ ህዝቢ ናይ ህዝቢ ሓሊፍ እንተዝብሉ መጀመርታ ትነግር ወይ ክሰርሕ ከሎ ኣይትስራሕ ትብል እዚ ህንፃ ኣይትስራሕ ከዓ ክትላይ ትኽእልና ምክንያቱ ገለ ኣጀንዳ ዘየለ ህዝቢ ኤርትራ መውላድ ከዓ ቋልፅ ክትብል ኢኻ ማለት እዩ ወይ ከዓ ምንባር ቋልፅ ክትብል ኢኻ كل دي هذا روح بريو مثل الخلل إذا أبدمتهم دعارك أهم تبدو صناعة أو أدقي حد خم تبيرو أبكالي دنكا لو نهيز بإفرا شجر كم تزبول بقى كل بدرهن تقدرن تنتهي كلتنا أنا أمين بنقول سمعني كان زي بكل تأمين ولا غفر رسيدو اليوم تتصدقون قال لي سمع جات وش تيجرو بدهم اللي بدهم يوصلوا دابا سواسات نفسو ما كاينكم زي غتسمعكم تاتمالك ولا بنتصور تزي تراي ولا بناتكم كتبت تخلي خاصني عند كذا يكون حنتي كتاب صراحه باش زي تخمم تمشي معك على السبب هذا ما اتصلت التي قلت له طلعت تيجي يجي ما حل له عبد ما نفتح زي مسمار مالتي يجي يزرق زي ما كنتش ما تقول لي انت يا ما تمس فرست قرب مقدر لنا يبيعنا قبل لي مالتي يدكم نخلق ما كان يركم فيشكم من تيجي ابيت بس اذا كان انا احد كون خدماتي ما انا كنت انا لا انا تجي تخلق لنا وانا حاولت تفرش كلا تجي تخلق لي صراحه ما تكتمتها ابز حج قربكم نقول لي اذا ما باش كان بروبك حسبون خدمه دي يدرك عنده مظهر له بينكاكا نعير ورس كما تأويل الكلام مالتي إذا كما تسخيل الكلام زلك عمالتي بيوت كأنه وضع له لازم نبات متفعيه شن نجيب لي انتي نجحتي بيتش مالتي إذا بغال نبات نرتزقون بخال نسكون لكن نجيب لكم كرنافة اللي سنة تجير وطرح تجيب كساقا نزي يجوكم لي ويكس أخن نزخة نتكحوخة خو مقدر جينا زي بترح بوشتي ديرو مالتي مدار زي كله ولا بكت ما تركيات كيف كلها في عادتك يقولوا لي شيء خاطر مالتي إذا كان تايزر إيتا مور على زي حدث كان زي يعني بزنس أخم زلون مسند ما هي إدرا مسندين بروبورتي مسند زي كنا ونين كيقدر زي اللي ترح زي كنا عند الجهات الحسابية زي كنا شيء التزام ورهما زي واشي كاتب حزبي وانا نتقدر مرد كاس اللي كان تجبيوه التزام ورهما تعالي يجو ما إذا كان تيجي إيكا نعمل ترتارية حاجة حاجة ما يمكن ما يمنده من نبالي في الأتراجي بس ولا سيكون في زي دخين ما تقدر تصدق شيء المجتمعات جيجن كنت يقولنا لا أحد نتعلم وناتو داخل التخيل هاتو الدواء اللي تي من سيتوجيو السيم شكل زلوا عند توجيو السيم حيل زلوا عند توجيو لقل لأن حتى الشحط النجاري سوري أتراخاني أول تعمل أول كلام اسمه أوكي وال صبوي جن حجسي مرب ملاش حوي نعمل كمو زواج مالسي ناي سرع حجي مريت كسرح جزاخ سرح بالأواج أي وطن سبات مريت يتعدلوا نكسح حجي بوقعي تي سرحوا كلم حجي دهون يلوم ولا كابزي تاشمونو إيشا قال خاب استوهبهم سبات جزيهم سرحوا قال كل نبرتهم فريسومي عني